بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 19-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا مەيلى دۇنيا كۈن تەرتىپىدىكى مەسىلىلەر بولسۇن ياكى شەرقىي تۈركىستانغا ئائىت قىزىق نۇقتا بولۇۋاتقان، ئەڭ يېڭى كۈن تەرتىپتە تۇرۇۋاتقان مەسىلىلەرنى، شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى، ئالىملىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن چۈشتە ئېلان بەرگەن بولدۇق. بۈگۈن كەچتە بۇ ۋاقىتتا. ئەلۋەتتە، ئايلاردىن بۇيان دۇنيا كۈن تەرتىپىنىڭ ناھايىتى ئۇرۇش بولدى، بولمايدى دېگەندەك، ناھايىتى قىزىق نۇقتا تۇرۇۋاتقان بىر رۇسىيە ئۇكرائىنا كىرىزىسى، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بۈگۈن ئىككىنچى كۈنىگە قەدەم قويدى. رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا رەسمىي ئۇرۇش قىلىپ، ئۇ يەرگە ھۇجۇم قىلىپ كىرىشى بىلەن، بۈگۈن دۇنيا كۈن تەرتىپىنىڭ ئەڭ بېشىدا تۇرۇۋاتقان مەسىلە بولۇپ قالدى. بۇ مەسىلىلەرنى ئەلۋەتتە بۇنىڭ ئالدى كەينى، سەۋەبى، بۇنىڭ كەلگۈسى، ھازىر ۋە كەلگۈسىدە بولىدىغان تەسىرلىرى، مەيلى رايونغا بولسۇن، مەيلى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا قانداق تەسىر كۆرسىتىدۇ، بۇ مەسىلىلەرنى پاراڭلىشىش ئۈچۈن ئولتۇرۇپتۇق. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى ھەممىڭلار تونۇش بولغان ھۆرمەتلىك ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى، شۇنداقلا ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى رەئىسى ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەن رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، شۇنداقلا سوئاللار بولسا ھەم سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، پروگراممىمىزغا بىۋاسىتە كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك دوكتور. ئەلۋەتتە، بۈگۈن دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە ياشاۋاتقان بىر كىشى رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى، ئۇنىڭدىن خەۋەرسىز قېلىشى، كۆرمەي قېلىشى مۇمكىن ئەمەس. بۇ جىددىي بىر كۈن تەرتىپتە تۇرۇۋاتىدۇ. ئالدى بىلەن بىرىنچى، مۇشۇ رۇسىيە ئۇكرائىنا ۋەزىيىتى بۈگۈن قانداق بولۇپ بۇ ۋەزىيەتكە كەپ قالدى؟ بۇنىڭ بىر ئارقا كۆرۈنۈشىنى مۇشۇ بىر سوئال بىلەن كىرگەن بولساق. خوش، بۇ رۇسىيە تەرەپتىن قارايدىغان بولساق، مۇشۇ 1990نىڭكى ئوتتۇرىلىرىدىن ئېتىبارەن ھەم ياۋروپا بىرلىكىنىڭ شەرققە قاراپ كېڭىيىشى ۋە ناتونىڭكى شەرققە قاراپ تەرەققىي قىلىشى ۋە شۇنداقلا رۇسىيەنىڭ ئىستراتېگىيە جەھەتتىن ئۆزىنىڭكى مەنپەئەت رايونلىرى دەۋاتقان شەرقىي ياۋروپا دۆلەتلەرنىڭ بەزىلىرىنى ياۋروپا بىرلىكىگە ئېلىشى ياكى ناتوغا ئەزا ئېلىشى بىلەن رۇسىيە بۇنىڭدىن ناھايىتى بىئارام بولدى. چۈنكى رۇسىيەنىڭ چۈشەنچىسى ئەمدى بۇ رايونلارغا رۇسىيەگە قارشى چىققان كۈچلەرنىڭكى يەرلىشىشى بىلەن رۇسىيەگە مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتە بېسىم ئىشلەتكەنلىكىنى ۋە تەھدىت ياراتقانلىقىنى دەپ كېلىۋاتىدۇ. ئەمما غەرب تەرەپتىن قارايدىغان بولساق، بۇ شەرقىي ياۋروپا، ئورتا ۋە شەرقىي ياۋروپا دۆلەتلىرى بۇرۇن سوۋېتلەرنىڭكى تەسىرى ئاستىدا بولغاچقا، بۇ يەردە دېموكراتىيە يوق، ئىنسان ھەقلىرى يوق. شۇنىڭغا بۇ يەردىكى دۆلەتلەرمۇ ئىنسان ھەقلىرىنى قوبۇل قىلغاندا، دېموكراتىيە تۈزۈمىنى قوبۇل قىلغان تەقدىردە، بۇلارنى مۇشۇ غەرب دۇنياسىغا ئېلىش دېگەندەك بىر بانا ياكى بۇ سەۋەبنى كۆرسىتىۋاتىدۇ. خوش. ئەسلىندە، بۇ رۇسىيە ئۈچۈن ھازىرقى بىز دەۋاتقان مۇشۇ شەرقىي ياۋروپا تەرەپلەر يامان مۇھىم. چۈنكى رۇسىيەنىڭ دۇنياغا ئېچىلىش ئۈچۈن تۈزۈكرەك دېڭىز يولى يوق. يۇقىرىدىكى بۇ بالتىق دېڭىزى تەرەپتە ھەممىمىز بىلىمىز، بۇ يەردە 3 ئايلىق بىر ياز بولىدۇ. ئۇ يەردە ئەمدى 3 ئايلىق بىر پائالىيەت بولالايدۇ. ئەمما قالغان 9 ئاي ئەمدى سوغۇق بولغاچقا، مۇز تۇتقاچقا، بۇ يەردە بىر ئىشلارنى قىلىشمۇ ئوڭاي ئەمەس. شەرق تەرەپكە قارىساق، بۇ پاسىفىك دېڭىز تەرەپكە كىرىش. مىسالغا، بۈگۈنگىچە ياپونىيەنىڭ تالاش-تارتىش قىلىۋاتقان ئىختىلاپ بولغان بۇ كۇرىل ئاراللىرى بار. ئۇ يەرنىمۇ چىڭ تۇتۇپ تۇرۇپ، ئۇ يەردىنمۇ دېڭىزگە كىرىشنىڭكى كويىدا. ئەمما بۇ يەرمۇ سوغۇق بولغاچقا، بۇ يەردە يىل بويى پائالىيەت قىلالمىغاچقا، يەنى ھەربىي پائالىيەتلىرى، مۇداپىئە پائالىيەتلىرىنى قىلىش بىراز قىيىن بولغاچقا، ئەڭ مۇۋاپىق بىر يەر بولسا، مۇشۇ ھازىرقى قارا دېڭىزدىن ئوتتۇرا دېڭىزغا چىقىش بىلەن بۇ دۇنياغا ئېچىلىش ۋە دۇنيا بىلەن باغلىنىشنى ھەل قىلىش. شۇنىڭغا بۇ قارا دېڭىزگە كىرەلىشىش ئۈچۈن چوقۇم ئۇكرائىنانىڭكى بەزى رايونلارنى قولغا چۈشۈرۈش لازىم. بۇ بولسا 2014تە قىرىم ئارالىنى قولغا چۈشۈرگەن بولدى. ھازىرمۇ مىسالغا ئۇكرائىنانىڭكى شىمال تەرەپتىكى ئودېسسا دېگەن بىر پورت بار. ئۇ يەرنى قولغا چۈشۈرۈش. شۇنداقلا ئۇكرائىنانى مۇشۇ قارا دېڭىزدىن يالغۇزلاشتۇرۇش، ئىزولا قىلىش ۋە رۇسىيە قارا دېڭىزنىڭكى دەۋلىتى بولالايدۇ. قارا دېڭىزنىڭكى بىر قائىدىسى شۇ، نۇرغۇن دەۋلەتلەر بار، بۇ دەۋلەتلەرنىڭكى چېگراسى، قارا دېڭىزغا چېگراداش بولغان دەۋلەتلەر، بۇلارنىڭكى قانچە 100% دېڭىز بىلەن باغلانلىق بولغان بولسا، ئاشۇ 100% كۈچكە ئىگە دېگەن گەپ. ۋە قارا دېڭىزدىكى دەۋلەتلەر قارا دېڭىزدا ھەربىي مانېۋىر ئېلىپ بارالايدۇ، ئىقتىسادىي، تىجارىي ۋە ئېنېرگىيە پائالىيەت قىلالايدۇ. ئەمما قارا دېڭىزنىڭ سىرتىدىكى دەۋلەتلەر قارا دېڭىزغا كېلىپ قالسا، ئەڭ كۆپ 3 ئاي، نېمە، 3 ھەپتە تۇرالايدۇ. 21 كۈن تۇرالايدۇ. شۇنىڭغا رۇسىيە ئەگەردە قارا دېڭىزدىن ئاق دېڭىز، ماۋۇ ئوتتۇرا دېڭىزغا چىقىپ، دۇنياغا ئېچىلىمەن دەيدىغان بولسا، ھازىرقى مۇشۇ ئۇكرائىنانى چوقۇم قولغا چۈشۈرۈشكە مەجبۇر. بۇنى بۈگۈنلا ئەمەس، مىسالغا، 1700 يىللاردىمۇ مۇشۇ قىرىمنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن نۇرغۇن جەڭلەر بولدى. ئايال پادىشاھسى كاتېرىنامۇ قىرىمنى قولغا چۈشۈرگەندىن كېيىن، دەيدۇ، مەن كەلگەن ۋاقتىدا، گېرمانىيەدىن كەلگەن ئۇ. گېرمانىيەدىن كېلىپ، بۇ پادىشاھ بىلەن توي قىلغان چاغدا مەن جىق ھەدىيە ئەكېلەلمىگەن. مانا قىرىمنى ھازىر ئالدىم، بۇ رۇسىيەنىڭ ھەدىيەسى بولسۇن دەپ. ئاشۇ گەپتىنلا ھەممە نېمە چۈشىنىشكە بولىدۇ. ھەمدە 1853تە بىر جەڭ بولغان، مۇشۇ قىرىم ئۇرۇشى دەيدۇ خەلقئارادا. قىرىم ئۇرۇشىنىڭكى سەۋەبىمۇ رۇسىيەنىڭ مۇشۇ قارا دېڭىزغا ئېچىلىشى ۋە شۇنداقلا ئوتتۇرا دېڭىزغا ۋە قۇدۇسقىچە ئېرىشىش، يەنى ئورتودوكس خىرىستىياننىڭكى كۈچىنى مۇشۇ قۇدۇستە تەسىر ئاستىغا ئېلىش، يەنى بۇنىڭ كۈچىنى بۇ يەردە تىكلەش. ۋە ئوتتۇرا دېڭىزغا ئېچىلغاندىن كېيىن قالغان ياۋروپا دەۋلەتلەرگىمۇ تەھدىت سالالايدىغان بىر ھالغا كېلىدۇ. يەنى تارىخ جەھەتتىن دەيدىغان بولساق، مىسالغا، 1950لەردە ستالىن مۇشۇ تۈركىيەگىمۇ جىق بېسىم ئىشلەتكەن. چۈنكى ما ئىستانبۇل بوغازىنى ماڭا ئۆتكۈزۈپ بەردى. قارا دېڭىزنى قولغا چۈشۈردى، ئەمما ئىستانبۇل بوغازىدىن ئۆتەلمىسە، يەنە مۇشۇ ئوتتۇرا دېڭىزغا چىقالمايدۇ. شۇنىڭغا بۇ قىرىمنى ئېلىپ بولغاندىن كېيىن، مۇشۇ ئۇكرائىنانىڭكى يۇقىرى تەرەپتىكى ئودېسسا دېگەن بىر پورتنى ئېلىپ بولغاندىن كېيىن، رۇسىيەنىڭ قارا دېڭىزدىكى ئەڭ، يەنى پىرسەنت جەھەتتە دېگەن چاغدا ئەڭ كۆپ دېڭىزغا ئىگە بولغان بىر دەۋلەتكە ئايلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى قەدەمى ئەمدى مۇشۇ ئىستانبۇل بوغازى مەسىلىسى ئەمدى پەيدا بولدى ئەمدى. شۇنىڭغا بۇ مەيلى گرۇزىيە بولسۇن، مەيلى مۇشۇ ئۇكرائىنا بولسۇن، تۈركىيە جەھەتتىن ناھايىتى مۇھىم بىر تەمپوڭ رايونلىرى. شۇنىڭغا بۇ دەۋلەتلەر تۈركىيە جەھەتتىن قېلىپ قېلىشى لازىم. ئەمما رۇسىيەنىڭكى ئەبەمە دېگەندەك تارىخ جەھەتتىن كەلگەن تارىخىي بىر ئىستراتېگىيە مەنپەئەتى بار بۇ يەردە. شۇنىڭغا بۇ غەربنىڭكى شەرق ياۋروپاغا ئېچىلىشى بىلەن رۇسىيە بۇ خەتەرلىكنى ھېس قىلغاچقا ۋە شۇنداقلا بۇ دۇنيانىڭكى كونا تۈزۈم ۋە سىستېمىنىڭكى يىمىرىلىشىنىڭ باشلىنىشى ھازىر. ئۇ بۇزۇلۇشى بىلەن پۇرسەت، مۇشۇ پۇرسەت دەپ، پۇتىن ھازىر مۇشۇ پۇرسەتنى چىڭ تۇتۇپ، ئۇكرائىناغا ھۇجۇم قىلغان بولدى. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، دوكتور. ئەمدى مۇشۇ، ئەمدى بۇ رۇسىيەنىڭكى دېگىنىڭىزدەك، مەيلى بۇرۇنقى قىرىم مەسىلىسى بولسۇن، ئەمدى ھازىرقى بۇ پۈتۈن دۇنيانىڭ قارشى چىقىشىغا قارىماي، بۈگۈن بۇ رەسمىي ھۇجۇم قىلىپ كىرىشى، ئەمدى دۇنيانىڭ كۆزى ئالدىدا، ياۋروپانىڭ كۆزى ئالدىدا ئۇلارنىڭكى شۇ قۇرۇق باياناتتىن باشقىنى ئېلان قىلالمىدى ھازىرغىچە ئەمدى. رۇسىيەنىڭكى يەنە بۇ كېڭىشىدىكى ئاساسىي ئاخىرقى مەقسىتى نېمە؟ رۇسىيە ئىلگىرىكى سابىق سوۋېت ئىتتىپاقىنىڭكى چۈشىنى كۆرۈۋاتامدۇ؟ شۇ دەۋرگە قايتىشنى ئويلاۋاتامدۇ؟ بۇندىن كېيىنكى، يەنى ئاخىرقى پىلانلىرى نېمە سىزچە؟ بۇ ئۇرۇشنى باشلىتىشتا. بۇ 21-چىسلا پۇتىن خەلقىگە نۇتۇق سۆزلىگەن ۋاقتىدا ئۇزۇن بىر ۋاقىتنىڭ ئىچىدە مۇشۇ تارىخنى سۆزلەپ كەلدى. تارىخنى سۆزلىگەن ۋاقتىدا سوۋېتلار ئىتتىپاقىنى بەك كۆپ تەنقىد قىلدى. سوۋېتلار ئىتتىپاقى ئاشۇنداق خاتا سىياسەت قىلغاچقا، مۇشۇنداق قىرىم مەسىلىسى، ئۇكرائىنا مەسىلىسى چىقىپ قالغان دەيدۇ. ئەمما چارلىق رۇسىيەنى ماختاپ چۈشۈۋاتىدۇ. چۈنكى چارلىق رۇسىيە ۋاقتىدا مۇشۇ ئۇكرائىنا، قىرىم ھەممىسى مۇشۇ چارلىق رۇسىيەنىڭكى زېمىنى ئىدى. ئەمما سوۋېتلار ۋاقتىدا، بولۇپمۇ 1950تىن كېيىن مۇشۇ قىرىمنى ئۇكرائىناغا بېرىۋېتىپ، ئۇكرائىنانى بىر جۇمھۇرىيەت قىلىپ، يەنى سوۋېت سوتسىيالىست جۇمھۇرىيىتى قىلىپ ئېلان قىلىپ، بۇلارنى شۇ بۆلۈنۈپ كېتىشىغا سەۋەب بولدى دەپ. دېمەككى، پۇتىننىڭكى ئېڭىدا مۇشۇ سوۋېتلار ئىتتىپاقى ئەمەسكى، لېنىننى، ستالىننى قاتتىق تەنقىد قىلدى. ئەمما ئۇنىڭكى زېھنىيىتىندە يادا ئۇنىڭكى چۈشەنچىسىندە، پىكرىندە مۇشۇ چارلىق رۇسىيە. يەنى دېمەككى، چارلىق رۇسىيەنىڭكى ئىگە بولغان زېمىنلەر ھەممىسى رۇسىيەنىڭكى بولۇشى كېرەك دېگەن بىر ئۇچۇرنى بەردى. بۇ ئۇچۇرنى بېرىشى بىلەنلا ئىككى كۈندىن كېيىنلا ھازىرقى بىز دەۋاتقان ئۇرۇش جەڭ باشلىدى. ئەڭ باشتا بىز چېگرادا مانېۋىر ئېلىپ بېرىۋاتىمىز، ھەربىي مانېۋىر، بىز كىرمەيمىز دەپ باقتى. ھەتتا ھەربىينى چېكىندۈرۈشكە باشلىدۇق دېدى. دۇنيامۇ بۇنىڭغا ئىشەندى. ئەمما 130 مىڭ ئەسكەرنى ئۇكرائىنانىڭ چېگراسىغا يىغىش، ئۇنىڭكى بىر مەناسى بولۇشى لازىم دەپمۇ ئويلايمەن. خوش. ۋە شۇنداقلا ئاخىرىدا بۇ جەڭ باشلىدى. ھەمدە بۇنى خىلمۇ خىل ئىسىمدە بۇ جەڭنى تەبىرلەۋاتىدۇ، يەنى ئېنىقلاشنى بېرىۋاتىدۇ. ئەمما بۇ بىر جەڭ ئەمدى. چۈنكى بىر ھۇجۇم بولسا، ئادەم ئۆلىدىغان بولسا، بۇ بىر جەڭ. ئەمما بۇ جەڭنىڭكى مەقسىتى دېگەن ۋاقتىدا ھازىر تېخى ئېنىق بىلمەيمىز. بىرىنچىسى، بەلكى مۇشۇ ئۇكرائىنانىڭكى شەرقىي رايونى، يەنى دونباس رايونى دېيىلگەن بۇ رايوندا ئىككى ۋىلايەت بار. بىرسى دونېتسكى، بىرسى ماۋۇ لۇگانسكى. لۇھانسك. بۇلار، بۇ ئىككى رايون 2014تىن ئېتىبارەن مۇستەقىللىقىنى ئېلان قىلغان بۇلار. ئۇ ۋاقتىدا رۇسىيە بۇنى دىپلوماسىي جەھەتتىن تونۇمىغان، ئەمما قوللاپ كېلىۋاتقان. ھازىر بىز دەۋاتقان ۋىلايەت، مىسالغا دەيلى، لۇگانسكىنىڭكى مۇشۇ ۋىلايىتىنىڭ ھەممىسىنى رۇسىيە تەرەپدارى بولغان لۇگانسكىلىكلەرنىڭكى ئىگىلىگەندەك يەر ئەمەس. شۇ. يەنى لۇگانسكى دەپ ئىسىم بېرىلگەن يەر كەڭ. ھازىر شۇ لۇگانسكى ھاكىمىيىتىنىڭكى كونترول قىلغان توپرىقى تار. يەنى ئەمدى بۇنىڭ بىلەن بىرلىكتە بەلكى ئەۋەقى ئىپادە قىلغان كەڭ لۇگانسكىنى ۋە يا كەڭ دونېتسكىنى ئېلىش بەلكى مەقسەت. ۋە شۇنداقلا شەرقىي ۋە شەرقىي جەنۇب تەرەپتىكى بۇ دونباسنى بىر مۇستەقىل دەۋلەتكە ئايلاندۇرۇش. بىرىنچى مەقسىتى بۇ بولۇشى مۇمكىن. ئىككىنچى مەقسىتى بەلكى ھازىرقى دېگەن مۇشۇ شەرقىي، ئۇكرائىنانىڭ شەرقىي رايونلىرىنى رۇسىيەنىڭ توپرىقىغا قېتىۋېتىش. يەنى ئۆز ۋاقتىدا 2014تىمۇ قىرىمنىمۇ ئۆزىنىڭ توپرىقىغا قېتىۋالغان. ئىلھاق دەيدىغۇ ئەمدى، ئىلھاق قىلغان. شۇنىڭغا بۇ يەرنىمۇ ئېلىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. يەنە بىر ئېھتىمال ئەمدى ھازىرقى مەۋجۇت ئۇكرائىنا ھۆكۈمىتىنى، زېلېنسكىينىڭكى بۇ ھاكىمىيىتىنى يىقىتىپ، ئۇنىڭ يېرىگە رۇس تەرەپدارى بولغان بىر ھاكىمىيەتنى قۇرۇپ چىقىش. يەنى بولۇپمۇ مۇشۇ ھازىرقى بېلارۇسىيەدەك بىر ھاكىمىيەت بولسا، رۇسلار راھەت بولىدۇ. ئەڭ ئاخىرقى ۋە ئېھتىمالىمۇ بىراز تۆۋەن بولغان بولسا، مۇشۇ پۈتۈن ئۇكرائىنانى ھەممىنى ئىشغال قىلىپ، ئۆزىنىڭ توپرىقىغا قېتىۋېلىش. بۇلارنىڭكى ھەم ھازىر مەن دېگەن تۆت خىل ئەھۋالنىڭ ھەممىسىنىڭكى ئېھتىمالى بار. ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا مۇشۇ شەرقىي رايونلارنى، دونباس دېگەن رايوننى باشتا ئىگىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن بەلكى مۇشۇ ھاكىمىيەتنى، مۇشۇ زېلېنسكىينىڭكى ھاكىمىيىتىنى ئالماشتۇرۇشقا تىرىشىدۇ ۋە ئاخىرىدا مۇشۇ رۇسپەرەسلىك بىر ھاكىمىيەتنى قۇرۇشقا تىرىشىدۇ دەپ، ئاشۇنداق پەرەز قىلىمەن ئەمدى. خوش، خوش. دوكتور، ھازىر سۆزىڭىزدە سۆزلىگەندەك، مۇشۇ، بۇ ئىككى رايون، مەسىلەن، بۇ دونېتسك ۋە لۇھانسك، بۇ ئىككى رايوندىن كېيىن ئۇكرائىنانىڭ زېمىننىڭ، يەنى ئۇكرائىنانىڭ زېمىننىڭ ئىچىدە بۇ ئىككىسىنىڭكى مۇستەقىللىقىنى رۇسىيەنىڭكى ئېتىراپ قىلىشى، سىز دېدىڭىز ئەمدى 2014-يىلدىن بۇيان ئەسلىدە بۇلار ئۆزى ئېلان قىلغانتى، لېكىن قوبۇل قىلمايۋاتىدۇ دەپ. ئەمدى بۈگۈن ھازىر دۇنيانىڭ كۆز ئالدىدىلا ئۇكرائىنا زېمىننىڭ ئىچىدىكى ئىككى يەرنى مۇستەقىل بولدى دەپ ئىمزالارنى قويۇپ، پۇتىن بۇنى قىلدى ئەمدى. ھەم بۇنىڭغا سەۋەب كۆرسىتىپ دۇنياغا ئۇكرائىنانىڭ بۇ يەرلەردە ئىرقىي قىرغىنچىلىق، يەنى بۇ ئىككى رايوندا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. بىز شۇنىڭ ئۈچۈن بۇ خەلقىمىزنى قۇتقۇزۇشىمىز كېرەك دەپ كىرگەن بولدى ئەمدى. سىزچە بۇ رۇسىيەنىڭ ئوتتۇرىغا قويۇۋاتقىنى ھەقىقەتەن بۇ يەردە بىر ئىرقىي قىرغىنچىلىقتەك بىر ئىش يۈز بېرىۋاتامتى؟ ھەم بۇ ئىككىسىنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىشى، مەسىلەن، سىزچە بۇ پۇت تىرەپ تۇرالامدۇ، قوبۇل قىلىنامدۇ، مەسىلەن، كەلگۈسىدە؟ بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەمدى بۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ دېگەن گەپنى بىرىنچى قېتىم ئاڭلاۋاتىمىز. ئۇ بولسا رۇسىيە تەرەپتىن دەۋاتىدۇ. ئىككىنچىسى، بۇ ئۇكرائىنادىكى سايلامدىلا بىلگىلى بولىدۇ. بۇلار جۇمھۇر رەئىسىنى سايلىغاندا خەلق سايلايدۇ. يەنى ئۇرۇش جېدەللەر كۆپ بولسىمۇ، بىر سايلامنىڭ نەتىجىسىندە خەلقنىڭكى ئىرادىسى بىلەن بىر جۇمھۇر رەئىسى سايلىنىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن دېموكراتىيە تۈزۈمى، ئىنسان ھەقلىرىگە بولغان ھۆرمەتلىكى بىراز ئاجىز بولسىمۇ، نىسبەتەن يەنە نورمال. ئەمما بۇ شەرقىي زېمىندىكى بۇ ئۇكرائىنالىقلار ئۆزىنى رۇس دەپ تونۇيدۇ. ۋە بۇلار رۇسچە گەپ قىلىدىغان، ھەممىسى ئەمەس-دە، يەنى كۆپى ئاشۇنداق خەقلەر. شۇنىڭغا ئۆزلىرىنى رۇسىيەگە يېقىن دەپ كۆرىدۇ بۇلار. شۇنىڭغا ئۇكرائىنادىن ئايرىلىشنى خالايدۇ بۇلار. شۇنىڭغا رۇسىيە بۇلارنى قوللىغان گەپ. ۋە شۇنداقلا بۇ رۇسىيەنىڭ 2009دا ئېلان قىلغان بىر مۇداپىئە ستراتېگىيە ھۆججىتى دېگەن بىر ھۆججەتنى ئېلان قىلغان. ئۇ ھۆججەتتە رۇس خەلقىنىڭ نەدە ياشىغان بولسا بولسۇن، ئەگەردە رۇس خەلقى بىر زۇلۇم كۆرگەن بولسا، بىر ئېزىلغان بولسا، رۇسىيە ئۇنى قۇتقۇزۇشقا كاپالەت بېرىمىز دەپ، ئاشۇنداق بىر ماددىنى قوشۇپ قويدى. يەنى دېمەككى، بۇ رۇس ئامېرىكىدا ياشىغان بولسا ياكى تۈركىيەدە ياشىغان بولسا، بىر ئېزىلغان بولسا، رۇسىيە تۈركىيەنىمۇ ئىشغال قىلىدىغان بىر ئەھۋالنى پەيدا قىلدى. بۇ ئەھۋال نەدىن ئوتتۇرىغا چىقتى دېگەندە، 2008دە رۇسىيە گرۇزىيەگە كىردى. رۇسىيە گرۇزىيەگە كىرگەن چاغدىمۇ گرۇزىيەنىڭ ئىچىدىكى ئىككى ئاز سانلىق مىللەتنىمۇ مۇستەقىللىقىنى بىز تونۇيمىز، سىلەر ئۆز ئالدىڭلارغا مۇشۇنداق ئىگىلىك ھوقۇققا ئىگە بولغان رايون دەپ، مۇشۇ نېمە، گرۇزىيە ھۆكۈمىتىنى مەجبۇرلىدى. بۇنى ھەممىمىز بىلىمىز. 2008دە بولدى. 2009دا ئۇنىڭدىن كېيىن رۇسىيە چۈشەندى، بىر دۆلەتكە بېسىپ كىرگەن ۋاقتىدا چوقۇم بىر بانا بولۇش لازىم. بۇ بانا بولسا، ئەتەكى مەن دېگەندەك، ھەر قانداق بىر رۇسنىڭ ئېزىلغان بولسا، زۇلۇم كۆرگەن بولسا، رۇسىيە ئۇنىڭغا قول سېلىش ھەققى بار دەپ بۇنى قانۇنلاشتۇرۇپ قىلدى. خوش. مانا بۇ، مۇشۇ ئۇكرائىنانىڭكى، ئۇكرائىناغا باغلانغان قىرىم ئارالىنىمۇ ئەشەدىكى رۇسلار، ئەشەدىكى خەلقلەر مۇشۇ رۇسىيەگە، ئۆزىنى رۇسىيەگە يېقىن كۆرىدۇ ۋە رۇسىيەنىڭكى ھاكىمىيەت ئاستىغا كىرىدۇ دەپ، بۇ يەردە نامايىشلار بولدى. مۇشۇ شوئارلارنىمۇ دېدى. رۇسىيە دېدىكى، بۇ يەردىكى رۇسلار مۇشۇ رۇسىيە قېتىلىپ كېتىمىز دەۋاتىدۇ، ئۇنداق بولسا بىزمۇ قوبۇل قىلىمىز دەپلا بۇ يەرنىمۇ ئالدى. ھازىر مۇشۇ دونباس رايونىنىمۇ شۇنداق قىلىپ ئېلىۋاتىدۇ. ۋە قالغان بۇ شەي، گرۇزىيەدىكى ئىككى ئاز سانلىق مىللەتنىڭكى مۇستەقىللىقىنى دىپلوماسىي جەھەتتىن قوبۇل قىلمىغان بولسىمۇ، ماۋۇ پېئلەن ئۇنى قوللاپ كېلىۋاتقان. ئەمما ماۋۇ دونباستىكى ئىككى ۋىلايەتنىڭكى مۇستەقىللىقىنى رەسمەن قوبۇل قىلىپ، دىپلوماسىي مۇناسىۋەتنى رەسمەن بۇ ئىمزالىشىپ، ۋە ئىككىسىنى دەۋلەت دەپ تونۇپ، ئەمدى دونباسقا مۇشۇ رايونغا كىرسە، بېسىپ كىرسە، مۇشۇ رايوندىكى ئىككى جۇمھۇرىيەت بىزنى دەۋەت قىلدى دەپ، بۇ خەلقئارا قانۇنلارغىمۇ خىلاپ قىلمىغان شەكىلدە يەنە ئۇكرائىنانىڭكى شەرق رايونلارغا ئىگە بولالايدىغان بىر ھالغا كەلدى. ئەمدى بۇ يەردە باشقا بىر نەرسىنىمۇ پەيدا قىلىۋاتىدۇ. نۇرغۇن دەۋلەتلەردە مۇشۇنداق مۇستەقىل بولۇشنى خالايدىغان مىللەتلەر بار. بۇ مىللەتنى بىر چوڭ دەۋلەت خالىغانچە بىر دىپلوماسىي جەھەتتىن بۇنى تونۇسا، ئۇنداقتا بۇ مەسىلە باشقا بىر تەرەپكە ئايلىنىدىغان گەپ. يەنى خەلقئارادىكى دەۋلەتلەرنىڭكى ئىگىلىك ھوقۇقى بولغان دەۋلەتلەرنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشماسلىق دېگەن بۇ قائىدىنى بۇزغان بولىدۇ. كى بۇزۇلۇۋاتىدۇ بۇمۇ ئەسلىدە. مىسالغا، بىر كۈنى ئامېرىكىمۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قوللايمىز، ئۇ بۇ دەپ قالسا، خىتاي قانداق قىلىدۇ؟ مىسالغا، ئەتىلا تايۋان قوپۇپ، بىز مۇستەقىللىقىمىزنى ئېلان قىلدۇق، ئامېرىكا بىزنى تونۇدى دېسە، بۇ خىتاي قانداق قىلىدۇ دېگەن مەسىلە بار. شۇنىڭغا مۇشۇنداق بىر يولنى ئاچقان بولدى رۇسىيەنىڭكى بۇ دونباس رايونىدا ئىككى دەۋلەتنى دىپلوماسىي جەھەتتىن قوبۇل قىلىشى. ئۇنىڭدىن باشقا، يەنى كۈچلۈك دەۋلەتلەر ئاجىز دەۋلەتلەرنى بوزەك قىلالايدىغان، ھۇجۇم قىلالايدىغان ۋە ئۆز ئالدىغا بىر بانانى تېپىپلا بېسىپ كىرەلەيدىغان بىر ئەھۋالنىمۇ پەيدا قىلغان بولدى. بۇمۇ خەلقئارا قانۇنلارغا بىر دەپسەندىچىلىك قىلغان بولدى، بۇزغان بولدى. خەلقئارا، بۈگۈن خەلقئارا دېگەن بىر خەلقئارا مۇناسىۋەتلەر دەيلى، دەۋلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنى قوغداپ قالغان نەرسە خەلقئارا قانۇندۇر. خەلقئارا قانۇن بۇزۇلغاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن دەۋلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتلەرمۇ قائىدىگە قارىمايدىغان بىر خىل مۇناسىۋەتكە كىرىدىغان بولدى. ئۇنىڭدىن كېيىن چوڭ دەۋلەتلەر، كۈچلۈك دەۋلەتلەر خالىغانچە بىر بوزەك قىلىدىغان، باشقىلىرىنى بوزەك قىلىدىغان بىر ئەھۋالغا كىرىدىغان مۇنداق بىر ئەھۋال بولۇپ قالدى. يەنى خەلقئارا تۈزۈمنىڭكى بۇزۇلۇشى، سىستېمنىڭ بۇزۇلۇشى، كى بۇزۇلغان ۋاقتىدا يېڭىسى تېخى يوق. يېڭىسى بولمىغاندىن كېيىن بۇمۇ بىر قالايمىقانچىلىق ئەھۋالنى، ۋەزىيەتنى يارىتىدۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى چوڭ دەۋلەتلەرنىڭكى مەسئۇلىيىتى بولۇشى لازىم. ئەمما قاراۋاتىمىز، خىتاي بولسۇن، رۇسىيە بولسۇن، ئامېرىكا بولسۇن، ياۋروپا بىرلىكى بولسۇن، بۇ تۈزۈم بۇزۇلسا نېمە بولىدۇ دېگەن نەرسىنى بەك چوڭقۇر ئويلىغىنى يوق. ھەممىسى ئۆزىنىڭ مەنپەئەتىنى قانداق قوغداپ قېلىشنىڭ كويىدا. بۇنىڭدىن كېيىن تۈركىيەدەك ئورتا سەۋىيەدىكى چوڭ دەۋلەتلەرمۇ، ئۇمۇ ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن يا تەنقىد قىلىۋاتىدۇ، يا قوللاۋاتىدۇ بۇ دەۋلەتلەر. بۇنداق بىر ئەھۋال ئەمدى بۇنىڭدىن كېيىنكى دۇنيانىڭكى تۈزۈمىگە، سىستېمىگە زىيان بەرگەندەك، زەدىلەنگەندەك، بۇنىڭدىن كېيىنكى دۇنيادىكى دەۋلەتلەرنىڭ مۇناسىۋىتى تېخىمۇ بىر خىل مۇرەككەپلىشىدۇ. چۈنكى قانۇنسىز، تۈزۈمسىز، قائىدىسىز بىر دۇنياغا كىرگەن بولىمىز. بۇ بولسا ئانارشى دەيدۇ، بۇ خەلقئارا مۇناسىۋەتتە، بۇ دەۋلەتلەر مۇناسىۋىتىنى. ئەمدى رۇسىيەنىڭ قىلمىشلىقى بۇ ئەھۋاللارنى ياراتقان بولىدۇ. رۇسىيە ئەگەردە ئۇكرائىنانى ئەكەلگەندىن كېيىن بۇنىڭ بىلەن قالمايدۇ. ئالىدىغان يەنە جىق يەرلەر، مىسالغا مولداۋىيە، مىسالغا بېلارۇسىيە ۋە يۇقىرىدىكى شىمال تەرەپتىكى ئېستونىيە، لىتۋانىيە دېگەندەك. ئۇمۇ يەتمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تۆۋەنگە كەلگەندە، كاۋكاسىيەگە يېقىن كەلگەندە، ئازەربەيجان ۋە ئەرمېنىستانمۇ بۇنىڭكى ھېلىقى كۈچ تەسىر دائىرىسىگە ئالىدۇ. بۇمۇ يەتمەيدۇ. ئوتتۇرا ئاسىيانىمۇ يەنە مۇشۇ تەسىر ئاستىغا ئېلىشقا تىرىشىدۇ. مىسالغا، 21-ئەسىردىكى پۇتىننىڭكى نۇتۇقىدا دېدىكى، تارىختا بۇ ئۇكرائىنا دېگەن بىر دەۋلەت يوق. بۇ دەۋلەتنى شۇ سوۋېتلار بىرلىكى مۇنداق بىر دەۋلەت يارىتىپ قويغان. ئۇلار دەۋلەت دېگەن نەرسىنى بىلمەيدۇ دەيدۇ. ئەسلىندە بۈگۈنكى بىز دەۋاتقان رۇسلار يوق ۋاقتىدا ئۇكرائىنا دېگەن بىر يەر بارتى. مۇشۇ ئىسلام مەنبەلەردە ئورۇس دېگەن مىللەت ھازىرقى رۇس ئەمەس، ھازىرقى ئۇكرائىنالىقلار ئەسلىندە. ھازىرقى رۇس مۇشۇ سلاۋ، ئۇنىڭدىكى خىلمۇ خىل مىللەتلەردىن تەشكىل تاپقان، ئارىلاشقان ئەپچەش بىر مىللەت ئەسلىندە بۈگۈنكى رۇسىيە. ئەمما ئۇ تارىخنىڭكى ھەقىقەت تەرەپنى تونۇماي، ئۆزىنىڭكى چۈشەنگەن شەكىلدە چۈشەندۈرۈۋاتىدۇ. ئوخشاشلا بىر ۋاقتىدا نەچچە يىل ئەۋۋەل قازاقىستان ئۈچۈنمۇ ئاشۇ گەپنى دېدى. قازاقلار ھېچبىر ۋاقىت دەۋلەت قۇرۇپ باقمىغان، ئەمما نازاربايېۋ قىزىق ئادەم، ئۆزىنى دەۋلەتتەك كۆرىدۇ دەپ. قازاقلار بۇنىڭغا ئاچچىقى كېلىپ، شۇنىڭ بىلەن بىزنىڭ خانلىق دەۋلەت بارتى، ئۇ بارتى دەپ نەچچە كىنو ئىشلىدى. ھوللىۋۇدنىڭكى ياردىمى بىلەن قازاق دەۋلىتىنىڭكى، قازاق ھاكىمىيىتىنىڭ بولغانلىقىنى ئىسپات قىلىش ئۈچۈن ئاشۇنداق كىنولارنى ئىشلىدى مەجبۇرەن. دېمەككى، پۇتىننىڭكى نەزىرىندە بۇرۇنقى چارلىق رۇسىيەگە باغلانغان رايونلار ھەممىسى رۇسنىڭكى رايونى. ئۇلار ھېچبىر زامان دەۋلەت قۇرۇپ باقمىغان. ئۇلار ئەگەردە ھازىر دەۋلەت قۇرغان بولسا، ھەممىسى مۇشۇ سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى گۇناھى دەيدۇ. شۇنىڭغا بۇ ئەگەردە غەربلىكلەر بۇدا مۇشۇ پۇتىننى توختىتالمىسا، ئەۋەتىمەن مەن دېگەن ئەھۋاللار، ۋەقەلەر ۋە خەتەرلىكلەر ئۇنىڭدىن كېيىن پەيدا بولىدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش، خوش. دوكتور، ئەمدى بۇ مەسىلىنى دېيىشكە ۋاقتىمىز ھەقىقەتەن بۈگۈن ئەمدى پۈتۈن غەرب دۇنياسى، ئامېرىكا باشلىق بىر تەرەپتە، يەنى رۇسىيەگە قارشى تەرەپتە بايانات ئېلان قىلىۋاتقان، ھەر خىل ئەيىبلەشلەرنى شۇ قولدىن كەلگىنى شۇ بولۇۋاتىدۇ ئەمدى ھازىر كۆرۈۋاتقىنىمىز. خىتاي بۇنى ئامېرىكىنىڭ ئۇنىڭغا ھەر خىل جازانى بېرىشىگىمۇ قارشى چىقىپ بايانات ئېلان قىلدى ئاخىر. باشتا بىر گەپ قىلماي، تۈنۈگۈندىن باشلاپ گەپ قىلىشقا باشلىدى ئەمدى. ئامېرىكا بۇ يەرنى ئەسلى ئۇكرائىناغا توختىماي قورال سېتىپ بېرىپ، كۈشكۈرتۈپ، ئەمدى ئۇنداق گەپ قىلىش تېخى ئەخلاقسىزلىق دېگەندەك گەپلەرنى قىلىپ، ۋە تۈنۈگۈن مۇشۇ خۇا چۈنيىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ سۆزچىسى، فرانسىيە خەۋەر ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى ئۇنىڭدىن جىددىي مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە ناھايىتى سوئال سورىغاندىن كېيىن بۇنى ئىككىسىنى باغلاپ تۇرۇپ، ناھايىتى بىئارام بولدى ئەمدى بۇ سوئالدىن. خىتاي ئەمدى ھەممىمىزگە مەلۇم، يەنى ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىۋاتقان بۇ ۋەھشىي جىنايەتلەرنى بۇ ئەسىرنىڭ يالغانچىلىقى دەپ، بۇنى تەشۋىقات قىلىۋاتىدۇ ئەمدى. نومۇس قىلماستىن، ھېلىغىچە بۇ سۆزدە تۇرۇۋاتىدۇ ئەمدى. بۇ مۇخبىر مۇشۇ يەردە نۆۋەتتە رۇسىيە ئۇكرائىنادىكى رۇس تىللىق خەلقنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغانلىقىنى، بۇنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىنىڭ سەۋەبى ئىكەنلىكىنى بىلگەن ئۇكرائىناغا كىرىشنىڭكى. بۇنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ. ئۇنداقتا رۇسىيە خىتاي تەرەپنى ئۇكرائىنا زېمىنىدا ئىرقىي قىرغىنچىلىقنىڭ مەۋجۇت ئىكەنلىكىگە ئالاقىدار بىرەر ئىسپات بىلەن تەمىنلىدىمۇ؟ ياكى بولمىسا بۇنىمۇ بۇ ئەسىرنىڭ يالغانچىلىقى دەپ شۇنداق دەمسىلەرسىلەر دەپ بۇنداق سوئال سورىغاندىن كېيىن، بىئارام بولۇپ، بۇ سۆزنى ئىشلەتمەسلىك ھەققىدە ئاگاھلاندۇرۇپتۇ بۇ خۇا چۈنيىڭ. سىز بۇ مەسىلىگە قانداق قارايسىز؟ خىتاي نېمىدىن ئەنسىرەيدۇ، مەسىلەنگە؟ مۇشۇنداق بىر ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىلغان بىر يەردە، مۇشۇنداق رۇسىيەگە ئوخشاش كىرىشنىڭ ئۆزىگىمۇ ئەتىگۈن تەسىر قىلىشىدىن قاتتىق ئەنسىرەمدۇ خىتاي بۇ مەسىلىلەردىن؟ شۇنىڭ ئۈچۈن رۇسىيە تەرەپتە تۇرۇۋاتامدۇ، مەسىلەنگە؟ يۈكسەلگەن خىتاينىڭكى باش دۈشمىنى ئەمدى، ياكى دۈشمەن دېمەيلى، رەقىبى دەيلى، مۇشۇ ئامېرىكا بولىدۇ. خوش. چۈنكى ئامېرىكا جاھاننىڭكى ئەڭ چوڭ كۈچىدى. بۇرۇنقى قارىغان چاغدا بىراز ئاجىزلىدى. خىتاينىڭ يۈكسىلىشى بىلەن بىرلىكتە، خىتايمۇ دەيدۇ، مەنمۇ دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، ماڭا ھۆرمەت قىلسا دەيدۇ. مەن دېگەن گەپنىمۇ ھە دەيسە دەيدۇ. ئامېرىكا بۇنى ئۇنىمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ جېدەل مۇشۇنداق بولغاچقا، سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك، تېخنولوگىيە، نۇرغۇن ساھەدە خىتاي ئامېرىكىنىڭ ئارىسىدا بىر زىددىيەت بار. شۇنىڭغا رۇسىيەنىڭ ئامېرىكا بىلەن بىر جېدەللەشكەن ۋاقتىدا خىتاينىڭكى پايدىسىغا. ئەگەردە رۇس ۋە خىتاينىڭ، رۇس ۋە ماۋۇ ئامېرىكىنىڭ ئارىسى يادا غەربنىڭ ئارىسىدىكى بۇ جېدەللەر ئۇزۇن داۋام قىلسا، خىتاي ئۈچۈن تېخىمۇ پايدىلىق. چۈنكى بۇنداق پايدىلىقنى نەچچە كۆردى. خىتاينىڭكى كېيىنكى مۇشۇ 20 يىلنىڭ ئىچىدە دۇنيادا نۇرغۇن ۋەقە چىقتى. پۈتۈن ۋەقەلەر خىتاينىڭكى تەرەققىيات قىلىشىغا پۇرسەت قوغداپ بەردى. ھەتتا 2001دە ئامېرىكىمۇ خىتاينى ئىستراتېگىيە رەقىب دەپ كۆرۈپ، جورج بۇش ھۆكۈمىتى ۋاقتىدا خىتايغا بېسىم ئىشلىتىپ، شەرقىي تۈركىستانلىقلارغا، ئۇيغۇرنىڭ مەسىلىسىگە ساھىب چىقىمەن دەۋاتقان ۋاقتىدا، تۇيۇقسىزلا بۇ 11 سېنتەبىر باشلاپ كەتكەندىن كېيىن، بۇ ۋەقەگە قارىتا ئەمدى ئامېرىكا خىتايدىن ياردەم سورايدۇ. ئۇنى قوللىشىنى سورايدۇ. سورىغاندىن كېيىن ئامېرىكا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۇنىڭدىن كېيىن چېكىنىپ قىلمايدىغان بولۇپ قالدى. خوش. يەنىلا مۇشۇ نېمىگە، خىتايغا پايدىلىق بولدى. شۇنىڭغا خىتاي تېخى جاھاننىڭ بىرىنچى كۈچ، قۇدرەتلىك كۈچ ھالىغا كەلمەستىن ئەۋۋەل، ئامېرىكا مۇشۇ رۇسىيە بىلەن باشقا يەردىكى جېدەللەر بىلەن شوقۇنۇپ تۇرسا، خىتايغا بەلكى ئېھتىياج تۇيۇلۇپ قالىدۇ بەزى يەرلەردە. ئېھتىياج تۇيۇلمىسىمۇ خىتاينىڭكى تەرەققىياتىغا بىر پۇرسەت، بىر رۇخسەت ياراتقان بولىدۇ-دە، ئەمدى رۇخسەت بەرگەندەك بولۇپ قالىدۇ. شۇنىڭغا بۇ ھازىرقى خىتاينىڭكى ئىپادىسىندە ھەم ئامېرىكىنى تەنقىد قىلىۋاتىدۇ، ئامېرىكا ئاشۇنداق قىلمىغان بولسا، رۇسىيە بۇنداق قىلماتتى دەپ، رۇسىيەنىڭ ئۇكرائىنانىڭكى ھۇجۇم قىلىپ كىرىشىنى ئامېرىكىغا ئارتىۋاتىدۇ. يەنە بىر جەھەتتىن دەيدۇ، ئىگىلىك ھوقۇقى بولغان دۆلەتلەرگە ھۇجۇم قىلىش توغرا ئەمەس دەيدۇ. بۇ خۇددى نېمە، رۇسىيەنى تەنقىد قىلىۋاتقاندەك. ئەمما بۇنىڭغا بىر ئىزاھمۇ بار دەيدۇ. بۇ ئۇكرائىنا مەسىلىسى ناھايىتى مۇرەككەپ مەسىلىسى، تارىخىي ئارقا پىلان مەسىلىسى بار. ئۇ بۇ دەيدۇ. دېمەككى، بۇ گەپنىڭ ئۆزى پۇتىننىڭ دەۋاتقىنىدەك، ئۇكرائىنا ئەزەلدىنلا رۇسىيەنىڭ يېرىدى دېگەننى قوللاپ بېرىۋاتىدۇ دېگەن گەپ. خوش. ئەمدى نېمە ئۈچۈن ئىگىلىك ھوقۇقى دۆلەتنىڭكى ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىش قىلىپ بولمايدۇ، ھۇجۇم قىلغىلى بولمايدۇ دېگەندە، خىتاي ئۆزىنىڭكى مەسىلىسىنى ئويلايدۇ. خىتايدىمۇ نۇرغۇن مەسىلىلەر بار. شەرقىي تۈركىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسى، موڭغۇلىستان مەسىلىسى، تايۋان مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى دېگەندەك. ئەگەردە باشقا دۆلەتلەرمۇ بىر گەپ، بىر بانا تېپىپ، مۇشۇ ھازىر مەن دېگەن رايونلارغىمۇ بېسىپ كىرسە، خىتاي قانداق قىلىدۇ؟ شۇنىڭغا خىتاي بۇداقى، مۇشۇ مەيلى مۇشۇ بىر نەچچە كۈندىن بېرى، مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ سۆزچىلىرى نېمە دېگەن بولسا، تامامەن ئۆزىنىڭكى مەنپەئەتىگە قاراپ بۇ جاۋابلارنى بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بىر قارىسا خىتاي توغرا دەۋاتقاندەك، بىر قارىسا خىتاي توغرا دېمەيۋاتقاندەك. يەنە ئېنىقلاپ سورىغان چاغدا ئۇنىڭغا ئېنىق جاۋاب بەرمەي، يانداپ ئۆتەپ كېتىش ياكى ئۈستىنى مۇنداق يېپىتىپ، ياكى مۈجمەل گەپلەرنى قىلىپ، دۇنيانىڭكى بۇ كاللىسىنىمۇ قايمۇقتۇرۇۋاتىدۇ. خىتاي بۇ جەھەتتە ئۇستىدۇر بۇ باشقا يۈرۈشنى. شۇنىڭغا بۇ خۇا چۇڭيىڭدىن سورىغان ۋاقتىدا نەچچە قېتىم سورىسىمۇ، ئاشۇنىڭغا ئېنىق جاۋاب بەرگىنى يوق ئەمدى. شۇنىڭغا بۇ خىتايدىن بىر نەرسە كۈتۈش بىراز، يەنى ما غەرب دۆلەتلەردەك يا باشقا دۆلەتلەردەك بىر نەرسە كۈتۈش بىراز قىيىن. مىسالغا، پاكىستان جىغىندا رۇسىيەگە، ئىمران خان باش مىنىستىرى رۇسىيەگە بېرىپ پۇتىن بىلەن كۆرۈشۈپ، مەن سېنى قوللايمەن دەپ باردى، مىسالغا. خوش. تۈركىيە بولسا، مىسالغا، بىز قارشى، يەنى بىر دۆلەتنىڭكى زېمىنىگە بېسىپ كىرىشكە بىزمۇ قارشى دەپ، رۇسىيە بىلەن مۇناسىۋىتى نىسبەتەن يېقىن بولسىمۇ، مۇشۇ قارشى چىقىدىغاننىمۇ دەپ باقتى. ئەمما خىتاي بۇلاردەك جاۋاب بەرگىنى يوق. شۇنىڭغا خىتاينى ئېنىق بىلىش ئۈچۈن نېمە قىلماقچى، نېمە قىلماسلىق ئۈچۈن تىرىشىۋاتىدۇ دېگەندە، خىتايمۇ شۇ ئوچۇق بىر شەكىلدە يا رۇسىيەنىڭ يېنىدا، ياكى ئۇكرائىنانىڭ يېنىدا يەر ئالمايدۇ. يەنى سەنمۇ بىلەلمەيسەن. مەن تەرەپ تۇتمايمەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا بېسىپ كىرىشىنى تەنقىد قىلمايدۇ. نۇرغۇن دۆلەتلەر تەنقىد قىلىۋاتىدىغۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ غەرب ياكى ئامېرىكىنىڭكى رۇسىيەگە بولغان بېسىم سىياسىتىگە قېتىلمايدۇ. يا ئۇلارنىڭكى سەپىگە كىرمەيدۇ ئەمدى. ئوخشاشلا ماۋۇ دونباس رايونىدىكى ئىككى ئېلان قىلىنغان جۇمھۇرىيەتنىڭ مۇستەقىللىقىنىمۇ قوبۇل قىلمايدۇ. چۈنكى ئۇنى قوبۇل قىلىپ قالسا، ئەبەي مەن دېگەن خىتاينىڭكى ئەنسىرەشلىرى بار. شەرقىي تۈركىستان بىر كۈنى مۇستەقىل بولسىچۇ، تايۋان مۇستەقىللىقىنى ئېلان قىلسىچۇ، ئۇنىڭدىنمۇ ئەنسىرەيدۇ. شۇنىڭغا مۇشۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بارىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ئەمما نېمىنى قىلالايدۇ دېگەن چاغدا، ھازىر دەۋاتقاندەك، دىپلوماسىي بىلەن، سىياسىي بىلەن، دىيالوگ بىلەن بۇ ئىشنى ھەل قىلايلى دەيدۇ. ھە، توغرا، بەزى مەسىلىلەرنى مۇشۇنداق دىيالوگ يولى بىلەن ھەل قىلغىلى بولىدۇ، ئەمما بەزى مەسىلىلەرنى دىيالوگ بىلەن ھەل قىلغىلى بولمايدۇ. خىتاي دەيدۇ، دىيالوگ يولى دېگەن ھەر زامان ئوچۇق دەيدۇ. ھەر زامان يېپەتمەسلىك لازىم دەيدۇ. ئەمما رۇس ئارمىيىسى ئۇكرائىناغا كىرىپ بولدى. باشكەنتى بولغان، بولغان بۇ رايونلارغا كىرىۋاتىدۇ ھازىر. بۇ دىيالوگ بىلەن قانداق ھەل بولىدۇ؟ مىسالغا، ئۇكرائىنا جۇمھۇر رەئىسى زېلېنسكىينىڭكى پۇتىنغا تېلېفون قىلسا، تېلېفوننىمۇ ئالمىغان. بۇ قانداق دىيالوگ بولىدۇ؟ ھەمدە ئۇكرائىنا رۇسىيە بىلەن بولغان دىپلوماسىي مۇناسىۋىتىنىمۇ ئۈزۈپ تاشلىدى. شۇنىڭغا بۇ دىيالوگنىڭكى ئېھتىمالى بولمىغان بىر تەقدىردە يەنە دىيالوگ بىلەن ھەل قىلىش لازىم دېگەن بۇ گەپنى دەپ كېلىۋاتىدۇ ۋە داۋام قىلىۋاتىدۇ بۇ گەپلەرنى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكىنى ۋە ناتونى تەنقىد قىلىشقا يەنە داۋام قىلىدۇ. چۈنكى سەۋەبنى شۇ سىلەر تاپتىڭ بۇ سەۋەبنى، بۇ بالانى سىلەر تاپتىڭلار دەپ. ئەمما بۇ غەرب دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى يىرىكلەشتۈرمەيدۇ. بولۇپمۇ ياۋروپا دۆلەتلەر بىلەن. ۋە بۇ ۋەزىيەتنىڭ دۇنيانى ئىككىگە بۆلۈۋېتىشنىمۇ خالىمايدۇ. مىسالغا، ئامېرىكا، ياۋروپالار بىر جەپھە، رۇس ۋە ئۆزىنى مۇشۇ ھازىر رۇسىيەنى قوللاۋاتقان بېلارۇسىيە دەيمىز، بىر قانچىلىرىنىڭكى تەرەپلەر بولۇپ، ئىككى جەپھە، ئىككى قۇتۇپلاشمانىمۇ خالىمايدۇ. بەك شىددەتلىنىپ كەتسىمۇ خالىمايدۇ ۋەزىيەتنى. ئامېرىكىنىڭ پۇتىننى يېڭىۋېلىشىنىمۇ خالىمايدۇ. پۇتىننىڭ ئامېرىكىنى ۋە ناتونى يېڭىۋېلىشىنىمۇ خالىمايدۇ. ھازىرقى مەن دېگەن ئەھۋاللار ھەممىسى خىتاينىڭكى مەنپەئەتىگە توغرا كەلمەيدۇ. ئامېرىكا ئەگەردە بۇدا رۇسىيەنىڭكى بۇ قىلمىشلىقلارغا قارشى بىر جازا بېرىپ، ئەگەردە ئۇتۇقلۇق ئالالىغان بولسا، قازانغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتايغا بولغان بېسىم تېخىمۇ كۈچلۈك بولىدۇ. ئەگەر رۇسىيە بۇ يەردە ئۇتۇۋالغان بولسا، ئامېرىكا، ياۋروپا ئاجىزلىدى دېگەن گەپ. رۇسىيە سورايدۇ دېگەن گەپ. رۇسىيە بەك كۈچلۈك بولۇپ كەتسىمۇ، خىتاي ئۈچۈن پايدىلىق ئەمەس. شۇنىڭغا بۇلار ئاشۇ جېدەلنى قىلىپ تۇرسا، دىيالوگ يولى بىلەن ھەل قىلايلى دەپ تۇرسا، ئۇنىڭدىن كېيىن بۇ يىپەك يولى ئىستراتېگىيەسىنى مۇشۇنداق بىر شارائىتتا داۋام قىلالىسا دەيدىغان خىتاينىڭكى مۇشۇ چۈشەنچىلىرى بار. ئەمما رۇسىيە بىلەن بولغان مۇشۇ ئىقتىسادىي، مۇشۇ ئېنېرگىيە، ھەربىي تىجارەتلەرنى يەنە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما ئوچۇق ئاشكار رۇسىيەنىڭ يېنىدا تۇرمايدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭكى نۇرغۇن مىساللىرى بار. مىسالغا، ئۇكرائىنا، نېمە، قىرىم ئارالىنى ئېلىۋالغان ۋاقتىدىمۇ خىتايمۇ مۇشۇ سىياسەتنى ئېلىپ باردى. يەنى قىرىمنى ئىشغال قىلغانلىقىنى تەنقىدمۇ قىلمىدى، قوللىمىدى. مىسالغا، 2008دە گرۇزىيەگە بېسىپ كىرگەن چاغدىمۇ مۇشۇ پوزىتسىيەدە ئىدى. مىسالغا، 90-يىللاردا مۇشۇ، نېمە، يۇگوسلاۋىيەنىڭكى يىمىرىلىش ئۇ جەريانىدىمۇ مۇشۇ سىياسەتنى ئېلىپ بارغان. يەنى بىر جەھەتتە رۇسىيەنى قوللىمىغاندەك، بىر جەھەتتە رۇسىيەنى يەنە قوللاپ تۇرغاندەك، يەنى رۇسىيەنى بىر يەردە باغلاپ تۇرۇپ، ھەمدە مەن دۇنيانىڭكى مۇھىم بىر قىسمىنىمۇ رەنجىدە قىلماسلىق ئۈچۈن مۇشۇ نېمىنى، مىسالغا، ئەبەقى دېگەن ئىككى رايوننىڭ مۇستەقىللىقىنى قوبۇل قىلمايدىغان، دىيالوگ يولى بىلەن قىلىش، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى رامكىسىدا ھەل قىلىش دېگەندەك گەپنى دەپ تۇرۇپ، نۇرغۇن دۇنيادىكى ئادەملەرنىمۇ ھېلىقى ئۆزىنىڭكى يېنىغا تارتىش دېگەندەك، بىراز مۇرەككەپ كۆرۈنگەن، ئەمما ئېنىق دېگەن چاغدا خىتاي ھەر قانداق ۋەزىيەتتىن ئۆزىگە پايدا چىقىرىش ئۈچۈن سىياسەتنى ئېلىپ بارىدۇ. يەنى رۇسىيەنىڭكى يېنىدا چىڭ تۇرمايدۇ، غەرب تەرەپتىمۇ چىڭ تۇرىدىغان بىر نېمە يوق. يەنى ئۇ ئۆزىنى ئۈچىنچى بىر قۇتۇپتا، ئۈچىنچى بىر جەبھەدە كۆرىدۇ. خوش. خوش، خوش. دوكتور، ئەمدى مۇشۇ تۈنۈگۈن بۇ ئۇرۇش باشلانغاندىن كېيىنلا، ئەلۋەتتە، مەيلى پاي چەك بازىرىدىكى داۋالغۇشلار بولسۇن، ئالتۇننىڭ شىددەت بىلەن ئۆرلىشى بولسۇن، بۈگۈنكى نېمىدە ياۋروپادىكى، مەسىلەن، بۇ ياۋروپانىڭ رۇسىيەگە مۇشۇ تەبىئىي گازغا باغلىنىپ قالغان شەكىلدە ئىكەنلىكى مەلۇم. ئەمدى بۇ 40%تىنمۇ ئارتۇق بۇ ئۆرلەپ كەتكەنلىكى بۈگۈنكى خەۋەرلەرگە چۈشكەن بولدى. بۇنىڭكى مەيلى ھازىرقى مۇشۇ ئالدىمىزدىكى ۋەزىيەتكە بولسۇن ياكى بۇندىن كېيىنكى دۇنياغا كۆرسىتىدىغان قانداق تەسىرى بولىدۇ بۇ ئۇرۇش؟ ئەگەردە داۋام، ئەمدى بۇ كۆرۈنۈشكە قارىغان ۋاقتىدا بۇ ھەرگىز ئاسانلىقچە بۇ دىپلوماتىيە ئۈستىلىگە كېلىپ پاراڭلىشىدىغاندەك بىر ھاۋا يوق ئوتتۇرىدا ئەمدى ھازىر. ناھايىتى شىددەت بىلەن كېتىۋاتىدۇ ئەمدى بۇ ئىشلار. قانداق تەسىر كۆرسىتىدۇ سىزچە؟ ئەمدى شۇ رۇسىيەنىڭكى ئۇكرائىنا ھەققىدىكى مەقسىتىگە باغلىق. ئەۋۋەل ئۈچ خىل ئېھتىمال، تۆت خىلمۇ دېدىم، ئاساسەن ئۈچ خىل. يەنى دونباس رايونىنى مۇستەقىللىقىنى ئېلان، نېمە، قوبۇل قىلىش، رەسمەن ئۇنى بىر دۆلەت قىلىپ تونۇش ياكى بۇ رايوننى رۇسىيەگە قېتىۋېلىش. ئىككىنچىسى، ما نېمە، ھازىرقى نېمىنى، مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىپ، ئۇكرائىنانىڭ ھاكىمىيەتنى ئالماشتۇرۇش. يەنە بىرسى پۈتۈنلەي ئۇكرائىنانى قولغا چۈشۈرۈۋېلىش. مۇشۇ ئىش 2-ئاينىڭ 21-كۈنىدىكى ھېلىقى نۇتقىدا مۇشۇ ئۇچۇر چىقىپ تۇردى. يەنى چارلىق رۇسىيەنىڭ زېمىنى ئىدى. ھەم بۇ پۇتىننىڭكى، مەسىلەن، دوكتور، مۇشۇ، بۇ ئۇكرائىنا بىزنىڭ دېگەن مۇشۇ تاشقى ئىشلار لاۋروۋمۇ، مەسىلەن، سېرگېي لاۋروۋمۇ شۇنداق دەۋاتىدۇ. بىزنىڭ مەقسىتىمىز كىرىپ بولغان تۇرۇپمۇ مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا ئىنسان ھەيران قالىدىغان دەرىجىدە، بۈگۈن پايتەخت كىيېۋگە قاراپ ئىلگىرىلەۋاتقان بىر ۋەزىيەتتە تۇرۇپ، بىز مەقسىتىمىز ئىشغال قىلىش ئەمەس دەپ بۇنى دەۋاتىدۇ. ئۇنىڭ كەينىدىن، بىزنىڭ پۇتىننىڭ سۆزىمۇ مەسىلەنگە بۇ، بىز پۈتۈنلەي قورالسىزلاندۇرىمىز، ھەربىيسىزلەشتۈرىمىز ئۇكرائىنانى. نېمىشقا بۇنداق دەيدۇ ئەمدى؟ ھېچقانداق بېسىپ كىرىپ، ئۆزى كېيىن چىقىپ كەتسىمۇ رۇسىيە قەتئىي بۇ يەردە ئارمىيە، ئەسكەر بۇنى قويماي، پەقەت رۇسىيە ئۇنىڭ مۇداپىئەسىنى رۇسىيە قوغدايدىغان شەكىلدە قىلماقچى بولىدۇ. رۇسىيەمۇ مۇشۇنداق ئوڭ تەتۈر گەپ قىلغاچقا، بىزمۇ ئۇنىڭكى قايسى گېپى توغرا بولغانلىقىنى بىلەلمەيۋاتىمىز. بۇ، مىسالغا، قورالسىزلاشتۇرىمىز دېگەن گەپ نېمە دېگەن گەپ ئەمدى؟ يەنى ئۇكرائىنانىڭ ھەربىيسىنى يوقىتىۋېتىمىز دېگەن گەپتە. خوش، خوش. يوقىتىۋەتكەندىن كېيىن نېمە بولىدۇ؟ شۇ ماڭا بېقىنىدىغان بىر دۆلەت دېگەن گەپ چىقىدۇ شۇ. بىز باشقا دۆلەتنى ئىشغال قىلمىدۇق. بىز شۇ دونباستىكى خەلقنىڭكى ھەققىنى قوغداۋاتىمىز، ئۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دەپ بۇنى باھانە قىلىۋاتىدۇ. بۇرۇن ھېچ چىقىپ باقمىغان بىر سۆز. شۇنىڭغا بۇ رۇسىيەنىڭكى دەۋاتقان گەپلىرىمۇ بىراز، نېمە، ھەر دېگەن گېپىگە ئىشىنىش ئەمەس. ئۇلارنىڭكى قىلمىشلىققا قاراپ ئاران جاۋاب بېرەلەيمىز ئەمدى. شۇنىڭغا مەن ئەۋۋەل ئۈچ خىل ئېھتىمالنى سۆزلىدىم. ئەگەردە يالغۇزلا مۇشۇ دونباس رايونىنىڭ مۇستەقىللىقىنى قوغداپ قويۇپلا كەتكەن بولسا، ئۇ ۋاقتىدا بۇ جەڭ تېز بىلەن تۈگەيدۇ. ئەمما بۇ رايونغا كىرمەي تۇرۇپمۇ ئېلان قىلىپ بولدى بۇ. قىلىشنىڭ ھاجەت بارمۇ؟ ئەگەردە مۇشۇ دونباس رايونىنى ئۆزىنىڭكى ئىشغال ئاستىغا ئالىمەن دېسە، بۇمۇ تېز بىلەن تۈگەيدۇ ۋە بۈگۈنگىچە، يەنى بىر قانچە كۈننىڭ ئىچىدىلا تۈگەپ كېتىشى مۇمكىن. خوش. ئەگەردە مۇشۇ ئۇكرائىنا ھاكىمىيىتىنى ئۆزگەرتىش ياكى مۇشۇ ئۇكرائىنانىڭ زېمىنىنى تامامەن رۇسىيەگە قېتىۋېلىش بولسا، بۇ بىراز ئۇزۇن داۋام قىلىدۇ. ئەگەردە ئۇكرائىنا ئارمىيىسى رۇسلارنىڭكى ئىشغالىغا قارشى جەڭ قىلالماي، تىركىشەلمەي، ئاشۇنداق بولۇپ قالسا، بۇمۇ تېز تۈگەيدۇ. ئەگەر بۇ جەڭ تېز تۈگىسە، ئەبەقى دېگەن مۇشۇ دۇنيانىڭكى ئىقتىسادى، پۇل مۇئامىلىسى، پاي چەك مەسىلىلەر ھەممىسى ئاستا-ئاستا تۈزۈلدى. مىسالغا، بۇ بۇداقى ئەھۋالدا رۇسىيەگىمۇ بەك ئېغىر بولدى مۇشۇ ئىقتىساد ۋە پۇل مۇئامىلىسى جەھەتتە. رۇسىيەنىڭكى ئەڭ چوڭ بايلىرى بار. مىسالغا، نېفىت بايى، تەبىئىي گاز باي، مادەن بايلىرى. بۇلار مانا مۇشۇ بىر كۈننىڭ ئىچىدىلا 3 مىليارد ۋە 4 مىليارد دوللار زىيانغا ئۇچراپتۇ. خوش. بۇنىڭدىن كېيىن دوللارغا قارشى روبلىنىڭكى ئەرزانلىشىپ كېتىشى دېگەن گەپ. ۋە رۇسىيەنىڭكى قالغان مۇشۇ خەلقئارادىكى ھېلىقى پاي چەك يېرىندىكى ھېلىقى نېمىسىمۇ چۈشۈپ كېتىپ بارىدۇ، ھېلىقى قىممىتى. ئەگەردە ئۇزۇن داۋام قىلىپ كەتسە، بۇ خىل چۈشۈشلەر داۋام قىلسا ياكى چۈشۈپ كەتكەن سەۋىيەدە يەنە داۋام قىلسا، رۇسىيەنىڭ ئىقتىسادىغا بەك ئېغىر بېسىم بولىدۇ. خوش. ئەگەردە ئىقتىساد جەھەتتە بىر زىيان تارتقان بىر رۇسىيە ئۇكرائىنانىڭ ئىشغالىنى ئۇزۇن مۇددەت داۋام قىلالمايدۇ. ئۆز ۋاقتىدا ئافغانىستاننىمۇ 10 يىل ئاشۇنداق ئىشغال قىلىپ يېڭەلمىدى، مىسال. خوش. شۇنىڭغا بۇ جەڭ دېگەن ۋاقتىدا پۈتۈن مۇشۇ تارىختىن بېرى مۇشۇ جەڭ مۇتەخەسسىسلەر، ھەربىي مۇتەخەسسىسلەر دەيلى، بۇلارنىڭكى ئەڭ كۆپ سۆزلەيدىغان گەپ جەڭنى تېز باشلىتىپ، تېز تۈگىتىش. ئەگەر ئۇزىيىپ كەتسە، نۇرغۇن سىياسىي، ئىقتىسادىي، مەدەنىيەت، دىنىي ھەر مەسىلىلەر پەيدا بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇ كېچە بەك ئۇزىراپ كەتسە، ئۇ چۈشنىمۇ جىق كۆرىدۇ دەيدىغان بىر گەپ بار. شۇنىڭغا مەنچە رۇسىيە بۇ يەردە چاققان ھەل قىلىشنىڭكى كويىدا دەپ ئويلاۋاتىمەن. ئەگەردە ئۇزىيىپ كەتسە، ئامېرىكىنىڭ، غەرب تەرەپنىڭكى ھېلىقى ئامبارگولىرىمۇ ئاستا-ئاستا، ھېلىقى نېمە دەيمىز، نەتىجىنى كۆرسىتىشكە باشلايدۇ. ئۇزىيىپ كەتسە، رۇسىيە ئۈچۈنمۇ جىق پايدىسى يوق. ئەگەردە ئۇكرائىنالىقلار رۇس ئارمىيىسىگە قارشى پارتىزانلىق ئۇرۇشىنى باشلىۋەتكەن بولسا، يەنە ئىچكى جېدەللەر، يەنى ئىچىدىكى بۇ پارتىزانلىق ئۇرۇشلار يەنە ئىشنى بەك ئۇزىتىۋېتىدۇ. نېمە، جەڭنى ئۇزىتىدۇ. شۇنىڭغا مەن پەرەز قىلىۋاتىمەن، يەنى ئۇزىيىپ كەتسە، رۇسىيە ئۈچۈن پايدىلىق ئەمەس. شۇنىڭ رۇسىيە چاققان ھەل قىلىشنىڭكى يولىدا دەپ، چۈشىدە، ئويىدا دەپ ئويلايمەن. ئەگەردە چاققان تۈگەپ كەتسە، مەن دېگەندەك نۇرغۇن نەرسىلەر ئاستا-ئاستا، نېمە، تۈزۈلۈشكە قاراپ ماڭىدۇ. ئەگەردە ئۇزىيىپ كەتسە، ئەمدى رۇسىيەمۇ قىينىلىدۇ، غەربلىكلەرمۇ قىينىلىدۇ، ئەمما خىتاي پايدىلىنىدۇ. خوش، خوش. دوكتور، ئەمدى مۇشۇ تۈنۈگۈندىن بۇيان پۈتۈن دۇنيا ئاخباراتلىرىدا بۇ ئۇكرائىنادىكى مەنزىرىلەرنى كۆرۈۋاتىمىز. پۈتۈنلەي ئۇرۇش، بومبا چۈشۈۋاتقان ھالەتلەر. ئۇنىڭ كەينىدىن بۇنىڭدىن قېچىۋاتقان خەلقلەرنىڭكى تەرەپ-تەرەپكە، ئەتراپتىكى قوشنا دۆلەتلەرگە قېچىۋاتقان مەنزىرىلەرنى كۆرۈۋاتىمىز. بۈگۈنكى نېمىدە 15 ياشتىن 60 ياشقىچە بولغان ئۇكرائىنالىق ئەرلەرنىڭكى دۆلەتتىن چىقىشقا بولمايدىغانلىقىنى ئېلان قىپتۇ ئەمدى ئۇكرائىنا. چۈنكى بۇلارنى شۇ مەجبۇرىي قورال تۇتالىسىلا ئەسكەرلىككە سېلىشى مۇمكىن بەلكىم ئالدىمىزدىكى كۈنلەردە. ئەمدى بۈگۈن دەپ ئۆتكىنىڭىزدەك، ئامېرىكا باشلىق، باشقا ياۋروپا دۆلەتلىرى، بۇ غەرب ھەممىسى بۇ قولدىن پەقەتلا كۆز ئالدىدا بولۇۋاتقان بۇ ئىشلارنى، ئەلۋەتتە، بۇ بولۇشتىن بۇرۇنمۇ رۇسىيە بۇ ئەتراپقا پۈتۈنلەي ئەسكەرلىرىنى يىغىشقا باشلىغاندىن تارتىپ، ۋاي، ئانداق جازا يۈرگۈزىمىز، بۇنى قىلىمىز، ئەگەر قىلىپ قالسىلا مانى قىلىمىز دەپ. يەنى ئالدىن ناتو بار رۇسىيەنىڭ ئالدىدا. ئامېرىكا بار. بۇلار شۇنچىۋالا قورال كۈچىگە ئىگە تۇرۇپ، ھېچقانداق بىر ئەمەلىي ھەرىكەت قىلماستىن، پەقەتلا مۇنداق جازا يۈرگۈزىمىز، ما ئېمبارگونى قىلىمىز، ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز دەپ، بۇنىڭغا رۇسىيەمۇ، پۇتىنمۇ كۆزگە ئىلمىغان شەكىلدە جاۋاب بېرىپ كەلدى. بۇنىڭغا ئاللىبۇرۇن، ئەلۋەتتە، بىزنىڭ تەييارلىقىمىز بار دېگەنلەرنى دەپ كەلدى پۇتىنمۇ. ھەتتا مۇشۇ بايدېننىڭكىمۇ ئامېرىكىدىكى مۇشۇ خەلقنىڭ مۇشۇ ئاۋاز پىرسەنت، يەنى خەلقنىڭ نەزىرىدىكى ئاۋازغا ئېرىشىش نىسبىتى جىددىي شەكىلدە چۈشۈپ كەتكەنلىكىنى، مەغلۇپ بولغانلىقىنى بايدېننىڭ بۇ سىياسەتنى يۈرۈتۈشتە. بۇلارمۇ تىلغا ئېلىنىۋاتىدۇ جىددىي شەكىلدە. بۇ ئامېرىكا ۋە ياۋروپانىڭكى رۇسىيەگە بىلدۈرىمىز دېگەن بۇ ئىقتىسادىي ئېمبارگو، ئۇ بۇ دېگەندەك مۇشۇ ئەمەلىي ھەرىكەتسىز ھالەتتە باياناتلىرى رۇسىيەنى باش ئەگدۈرەلەمدۇ، رۇسىيەنى كەينىگە ياندۇرالامدۇ سىزچە؟ بۇ پۇتىن مۇشۇ ياۋروپالىقلار ۋە غەربلىكلار جەڭدىن چېكىنىدىغانلىقىنى، قورقىدىغانلىقىنى بىلەتتى زاتەن. بۇنى نەدىن بىلدى دېگەندە، يۇغوسلاۋىيە دەۋلىتى يىمىرىلىش ئۇ جەرياندا ياۋروپالىقلار، غەربلىكلار تۈزۈكرەك بىر ئىش قىلالمىغانلىقىنى كۆردى. ئۇ يەردە مۇسۇلمانلار قارشى قاتلاملار بولدى، سويقىرىم بولدى ئۇ يەردە، ئىرقىي قىرغىنچىلىق بولدى. تۈزۈكرەك قىلالمىغاننى كۆردى. ۋە خىتاينىڭ يۈكسىلىشى بىلەن بىرلىكتە ئامېرىكىغا تاقابىل تۇرىدىغان بىر كۈچمۇ پەيدا بولدى. شۇنىڭغا بۇ ياۋروپا دەۋلەتلەر، ئۇنىڭ ئۈستىگە ياۋروپا دەۋلەتلەر ئېنېرگىيە جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن ماۋۇ رۇسىيە بىلەن بىر يېقىن مۇناسىۋىتى بار. مىسالغا گېرمانىيە، بۇنىڭكى ئەڭ ئېنىق بىر مىسالى گېرمانىيە. گېرمانىيە بۇندىن 20 نەچچە يىل ئەۋۋەل مۇشۇ ئېنېرگىيە سىياسىتىنى ئۆزگەرتتى. يەنى يادرو ئېلېكترونىك كۈچىنى يوقىتىپ، مۇشۇ تەبىئىي، مۇشۇنداق يېشىل مۇنداق ئېنېرگىيەنى ئىشلىتىمىز دەپ، شۇنىڭ بىلەن بۇ رۇسىيە بىلەن كېلىشىپ، تەبىئىي گازنى ئەشەدىن ئالىدىغان بولغان. ئەمدى بۇنداق بىر پەيتتە، بۇنداق ھازىرقى ۋەزىيەتتە گېرمانىيەمۇ مۇشۇ رۇسىيەگە چىڭ تۇرالمايدۇ. تاقابىل تۇرالمايدۇ. ئەگەر تاقابىل تۇرۇپ قالسا، ما قىش سوغۇق ۋاقتىدا گېرمانىيەنىڭكى ئېنېرگىيەسى يەتمەيدىغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. قالغان ياۋروپا دۆلەتلەر ئاز يادا تولا مۇشۇ ئېنېرگىيە جەھەتتىن رۇسىيەگە باغلانغان بىر ۋەزىيەتتە. شۇنىڭغا رۇسىيە مۇشۇلارنى بىلگەچكە، مەن مۇشۇنى قىلساممۇ، بۇلار ماڭا، نېمە دەيمىز، ھېلىقى تامامەن مېنى يوقىتالايدىغان ياكى تامامەن مېنى يىقىتالايدىغان بىر سىياسەتنى ئېلىپ بارالمايدۇ دەپ بۇنى چۈشەنگەن. ئىككىنچىسى، مۇشۇنداق بىر پەيتتە بىر ئامبارگولار كېلىپ قالسا ئىقتىساد جەھەتتە، بۇنىڭكى تەييارلىقىنى نەچچە يىلدىن بېرى قىلىپ كېلىۋاتىدۇ. ھەم قورال جەھەتتىن، ھەم ھەربىي تەتبىق، نېمە، مانېۋىرا ئېلىپ بېرىش جەھەتتىن. ئەڭ مۇھىمى، ھازىر مۇشۇ خەزىنىدە 600-700 مىليارد دوللار ساقلاپتۇ. يەنى مۇشۇنداق بىر ۋەزىيەت چىققان چاغدا مۇشۇ پۇلنى ئىشلىتىمىز دەپ. شۇنىڭغا يەنە بىر جەھەتتىن خىتاي بىلەن بولغان بۇ يېقىن مۇناسىۋىتىدىن تۈپەيلى خىتايغا تېخىمۇ جىقراق ئېنېرگىيە سېتىپ، مىسالغا تەبىئىي گاز، ماۋۇ نېفىت دېگەندەك. بۇدا پۇتىن نېمىگە، خىتايغا بارغان چاغدا بۇلار مۇشۇ جەھەتتىن يەنە بىر كېلىشىم قىلدى ۋە تەبىئىي گازنىڭكى باھاسى ۋە نېمە، نېفىتنىڭ باھاسىنى خەلقئارا سەۋىيەدىن تۆۋەن قىلىپ، خىتايغا سېتىپ بەردى ۋە كۆپرەك ئېلىشنى تەلەپ قىلدى. دېمەككى، بۇ جەڭ بىر مەزگىل داۋام قىلسىمۇ، خىتاي بىلەن بولغان تىجارىتى بىلەن ۋە رۇسىيە بىلەن يېقىن بولغان دۆلەتلەر بىلەن بولغان يېقىن مۇناسىۋىتى بىلەن مۇشۇ ئىقتىسادنىڭ تامامەن چۆكەپ كېتىشىنىڭ ئالدىنى ئالالايدۇ ئەمدى. ئەمما زىيان بارمۇ؟ زىيان چوقۇم بار. ئەمما زىيان، ئاشۇ بار زىيان رۇسىيەنى تامامەن يىقىتىۋېتىدىغان، چۆكۈتۈۋېتىدىغان بىر سەۋىيەگە كەلمەسلىكى ئۈچۈن ئەبەي قىلىمەن دېگەن تەييارلىقلارنىمۇ قىلىپ كەلدى. ئەمما ئەبەي مەن دېدىم، ئەگەردە جەڭ ئۇزىيىپ كەتسە، خوش، خوش. بىر نەچچە يىل داۋام قىلىپ كەتسە، ئۇ ۋاقتىدا رۇسىيە بۇنى كۆتۈرەلمەسلىكى مۇمكىن. بۇ 1986دا ئامېرىكىنىڭكى مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتلەر تارىخچىسى پاول كېننېدى بىر كىتاب يازغان. چوڭ كۈچلەرنىڭ يۈكسىلىشى ۋە چۆكەپ كېتىشى دېگەن كىتاب. قېلىن بىر كىتاب. ئۇ كىتابنىڭكى ئاساس مەزمۇنى شۇ. بىر ھەربىي ھەرىكەت، ئىمپېرىيە دۆلەتنىڭ بىر كېڭەيمىچى مۇنداق بىر ھەربىي ھەرىكىتى. ئەگەردە ئىقتىساد ئۇنىڭغا يار بەرمىسە، تارىختا كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدىكى تارىختىكى ئىمپېرىيەلەر ھەممىسى مۇشۇ سەۋەبتىن يىقىلدى دەيدۇ. شۇنىڭغا رۇسىيەنىڭكى مۇشۇ ئىقتىسادىي كۈچى ئۇزىيىپ كەتكەن بىر جەڭگە يار بەرمەي قالسا، ئۇ ۋاقتىدا پۇتىننىڭكى بۇ قىلمىشلىرى ھەممىسى رۇسىيەگە چوڭ بىر زىيان بېرىدۇ. يەنە بىر مەسىلىنى ئىنسانلار دىققەت قىلمايۋاتىدۇ. بۇ رۇسىيە مەجلىسى، دۇما، بۇ پۇتىننى بەك قاتتىق قوللىدى ۋە پۇتىندىن تەلەپ قىلغان گەپ، يەنى ئۇكرائىنانى ئىشغال قىلايلى دەپ. ئەمما رۇس خەلقى ئىچىدە، بولۇپمۇ ئوچۇق ئەمەس، مۇشۇ سوتسىيال مېدىيادا رۇس خەلقى پۇتىننىڭكى بۇداقى بۇ ئۇرۇش جەڭغا بەك مەمنۇن ئەمەس، نارازىلىقىنى بىلدۈرۈۋاتىدۇ. بىر قىسمى ئەمدى رۇسىيەنىڭ ئىقتىسادى بەكمۇ ياخشى ئەمەس تۇرۇپ، بۇنداق ئىشقا كىرىشسە ئىقتىسادقا تېخىمۇ زىيان بولمامدۇ دەيدىغانلار بار. ئۇنىڭدىن كېيىن ئۇكرائىنا بىلەن رۇسىيە دېگەننى قېرىنداش تۇرسا، بۇلارنىڭكى ئاتا-بوۋىسى ئوخشاش تۇرسا، نېمە ئۈچۈن بۇنداق قېرىنداشنى قىينايدۇ، شۇنداق جىق ئامېرىكىدەك، ياۋروپادەك دۈشمەنلەر تۇرسا دېگەنلەرمۇ بار. ئەمدى يىغىپ كەلگەن چاغدا بۇلار ئۇكرائىنانىڭكى مۇشۇ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشى، بېسىپ كىرىشىنى خالىمايدىغان رۇسلارمۇ بار. ئەمما رۇسىيەدە ئەمدى پۇتىننىڭكى كۈچلۈك بىر نېمىسى بار، تەسىرى بار. شۇنىڭغا بۇنداق سۆز گەپلەرنىمۇ باستۇرالايدۇ. ئەمما جەڭ ئۇزىيىپ كەتسە، كەلگەن مەنپەئەت ئەمەس، كەلگەن ساپ زىيان بولسا، ھازىرقى مەن دېگەن خەلقتىن كەلگەن ئاۋازلارمۇ، ئىنكاسلارمۇ ئاستا-ئاستا كۈچلىنىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا پۇتىن ئۈچۈن بۇ جەڭنىڭكى دەرھال تۈگىشى پۇتىن ئۈچۈن پايدىلىق. ئۇزىيىپ كەتسە، ئەمدى پۇتىن ئۈچۈن زىيان. خوش، خوش. دوكتور، ئەمدى مۇشۇ يەردە بىر تەرەپتىن بايدېننىڭكى بۇ ناھايىتى بۇ ئاجىز قېلىپ قالغانلىقى سۆزلىنىۋاتقان پەيتتە، ياۋروپانىڭكى مۇشۇنچىۋالا جىددىي بىر ۋەزىيەتتە چارىسىز بىر ھالدا قېلىشى نېمىدىن دېرەك بېرىدۇ؟ مەسىلەن، ھازىر ماقالىلەرگە قارىساقمۇ، مۇشۇ ھەر خىل ئانالىزلارغا قارىساقمۇ، ياۋروپانىڭكى بىر لىدەر، يەنى بىر رەھبەرگە ئېھتىياجى بار ئىكەنلىكى، كۈچلۈك بىر رەھبەرگە پۇتىننىڭ ئالدىدا تۇرالايدىغان. بۇ ھەتتاكى بەزىلىرى ئانگېلا مېركېلدەك، مېركېلنى سېغىنىشقا باشلىدى ھازىر دۇنيا دەپ بۇ نەرسىلەرنى كۆردۈم. سىزچە ياۋروپا ئاجىزلىشىۋاتامدۇ؟ مەسىلەن، سىز قانداق قارايسىز، مەسىلەن، بۇ ياۋروپانىڭ مۇشۇنچىۋالا بىر ۋەزىيەتتە؟ ئەسلىندە ياۋروپامۇ بىر پۈتۈن ئەمەس. ئەسلىندە ياۋروپا بىرلىكى دېگەن بىلەن ياۋروپا بىرلىكىنىڭ ئىچىدىمۇ ئوخشاش ھەرىكەت، سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماسىي جەھەتتە ئوخشاش ھەرىكەت قىلمايدىغان دۆلەتلەرمۇ بار. مىسالغا ۋېنگرىيە، مىسالغا گرېتسىيە، ھوللاندا دېگەندەك نۇرغۇن دۆلەتلەر بار، ئوخشاش يولدا ماڭمايدىغان. ئۇنىڭدىن باشقا بۇ ياۋروپا بىرلىكى دېگەن بۇ بىرلىك 2008گىچە شۇنداق كۈچلۈك كۆرۈنگەن. يەنى بۇ ئۇلۇس دۆلەت دېگەن، يەنى نېيشن ستېيت دېگەن دۆلەتنىڭكى ئاخىرەتى كېلىۋاتىدۇ. چۈنكى دۆلەتلەر بىرلىكى قۇرۇلۇۋاتىدۇ، ياۋروپا بىرلىكى دۆلىتى قۇرۇلۇۋاتىدۇ دەپ ناھايىتى مۇسبەت بىر شەكىلدە جىق گەپلەرنى قىلغان. 2008دە بۇ ئىقتىسادىي ۋە پۇل مۇئامىلىسى كىرىزىسى چىققاندىن كېيىنلا ياۋروپا بىرلىكىنىڭ ئۇنداق كۈچلۈك، ئۇنداق بىر پۈتۈن كۈچ بولغانلىقىنىڭ ئەمەسلىكىنى كۆردى. ۋە ئۆزلىرىمۇ شۇ بولدى. توغرا، بۇ ياۋروپانى يېتەكلەيدىغان بىر لىدەرلەر يوق. ئەمما ئۆز ۋاقتىدا لىدەرلەر بار ۋاقتىدىمۇ بۇ ياۋروپالىقلارمۇ بىرلىكتە بىر ئىش قىلالمىغان ئەمدى. مىسالنى بېرەي. 1938دە مۇشۇ گېرمان ۋاقتىدا ھىتلېر ھۆكۈمىتى ئىدى. ھىتلېر مۇشۇ چېكسلوۋاكىيەنىڭكى بىر رايونى بار. ئۇ رايوندا ساپ مۇشۇ گېرمانلار ئولتۇراتتى. بۇ گېرمانلارنىڭ سۇدەت دېگەن بىر رايون. بۇ رايوننى ماڭا بەرمىسەڭلار بولمايدۇ، مەن ئۇ يەردىكى گېرمانلارنىڭكى ھەققىنى مەن قوغدايمەن دەيدۇ. بۈگۈن رۇسىيە دونباستىكى رۇسلارنى مەن قوغدايمەن دېگەندەك. شۇنىڭ بىلەن ئەنگلىيە دەيدۇ، فرانسىيە دەيدۇ، نۇرغۇن دۆلەتلەر، بوپتۇ ئەمدى گېرمانلار، ئۇ يەرمۇ گېرمان بولغاندىن، گېرمانلىق بولغاندىن كېيىن، گېرمان ئىستىگەندىن كېيىن، ئۇ يەرنى بېرىۋېتەيلى دەپ، چېكسلوۋاكىيەنىڭكى رۇخسىتىگىمۇ قارىماي، چوڭ دۆلەتلەر قارار بېرىپ بولغان. ئاخىرى ئامالسىز چېكسلوۋاكىيە ھۆكۈمىتىمۇ بۇنى بېرىشقا مەجبۇر قالدى. ۋە شۇنداقلا ئۇ رايون گېرمانىيەگە قېتىلدى. ئەمما ھىتلېرنىڭكى ئادەملىرىنىڭكى بىر گېپى بار. مەسىلە سۇدەت بىلەن تۈگىمەيدۇ دەيدۇ. ئاشۇ رايون بىلەن تۈگىمەيدۇ دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ پۈتۈن ياۋروپانى بىز ئالىمىز دېگەن گەپ. بۇ باشلىنىشى ئىدى. شۇنداق تۇرۇپ، ئەنگلىيەنىڭكى، ئەنگلىيە ھۆكۈمىتىمۇ بۇ گېرمانلارنىڭ ھەققى بار. ئۇ يەرنى ئالسۇن. ۋاي بۇ نۇرغۇن مۇشۇ قوراللارنى يېڭىلاۋاتىدۇ، ھەربىيلەرنى سانىنى كۆپەيتىۋاتىدۇ، كۈچىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ، ھەربىي كۈچىنى. بۇ ئەتىگۈن يالغۇزلا بىر سۇدەت دېگەن بىر يەر ئەمەس، بەلكى تېخىمۇ كەڭ بىر يەرنى ئالماقچى دېسىمۇ، فرانسىيەدە، ئەنگلىيەدە، ئۆز ۋاقتىدىكى ئىتالىيە دەيمىز، شىۋېتسىيە دەيمىز، بۇ دۆلەتلەر گېرماننىڭ مۇشۇ ئىشغال قىلىشىنى، ياۋروپانى ئىشغال قىلىشىغا ئىشەنمىگەن. ئەسلىدە ئىشەنمىگەن ئەمەس، ئاشۇنداق ئارزۇ قىلغان، مۇشۇنداق بولمايدىغۇ دەپ ئارزۇسىنى ئاۋۇ نېمە، راست دەپ ئويلىغان گەپ. يەنى خىيالنى رېئال دەپ ئويلىغان گەپتە. شۇنىڭغا بۇ ئەھۋالنى مۇشۇ نېمە، ھىتلېر كۆرۈپ بولغان، بىلىپ بولغان. شۇنىڭغا قورقماي ياۋروپا ئىشغالىنى باشلىغان. خوش. بۈگۈنمۇ مۇشۇنداق بىر ئەھۋالمۇ كۆرۈنۈۋاتىدۇ. رۇسىيەمۇ يەنە بانا قىلىپ تۇرۇپ، تېخىمۇ كەڭ بىر يەرنى ئالماقچى، ئەۋەل مەن دېدىم، يەنى ئالماق ئىستىگەن رايون. ئەمما بۈگۈن ياۋروپادا ۋە غەربتە ھازىرغىچە مۇشۇ رۇسلارنىڭكىمۇ ھەققى بارتى، شۇ چارلىق رۇسىيە ۋاقتىدا مۇشۇ ئۇكرائىنا ئاشۇلارنىڭكى زېمىنى ئىدى. يا بېسىۋالغان زېمىن دېگەن ئۇ تېخىمۇ كونا تارىخنى دېمەيۋاتىدۇ-دە. خوش، خوش. شۇنىڭغا بۇ ياۋروپالىقلارنىڭكى بەزى ۋاقىتلاردا مۇشۇنداق قارار بېرەلمەسلىك، بۇنداق ئىش بولمايدىغۇ دەپ ئارزۇسىنى ھەقىقەت قىلىپ ئويلاپ قېلىشى بىراز مەسىلىنى ھېلىقى تېخىمۇ مۇرەككەپلەشتۈرۈشقا سەۋەب بولدى. يەنە بىرسى ھەمدە ياۋروپالىقلارنىڭكى ياشام ستاندارتلىرى، تۇرمۇش ستاندارتلىرى يۈكسەك. ئۇلارنىڭكى مۇشۇ شەكىللەنگەن، قېلىپلەشكەن، ماسلىشىپ قالغان بىر خىل تۇرمۇش ھالى بار. سىياسىي تۇرمۇش دەيمىز، مۇشۇ ئىقتىسادىي تۇرمۇش دەيمىز، ھايات تۇرمۇشى دەيمىز. بۇلار ناھايىتى بىر نېمىدە، رايدا كېتىپ بارىدۇ ئەمدى. بۇ بۇزۇلمىسۇن دەيدىغان بىر ئارزۇسىمۇ بار. خوش. شۇنىڭغا مىسالغا ناتونىڭ ئەزالىرى بۇ ياۋروپا دۆلىتىنىڭ كۆپى. ئەمما ئامېرىكا دەيدۇ، سىلەرنىڭكى ئىقتىساد كۈچىڭىزنىڭكى 2%سىنى مۇشۇ ناتوغا ئائىدات بولۇپ تۆلەڭلار دېسىمۇ، ئاشۇنىمۇ تۆلىمەيۋاتىدۇ. يەنى پۇلمۇ تۆلىمەيۋاتىدۇ. خوش. ئامېرىكا بېسىم ئىشلەتسە، بىز ئۆز ئالدىمىزغا ئارمىيە قۇرىمىز دەيدۇ. يا سەن ناتودەك مۇنداق بىر كۈچكە پۇل بەرمىگەن يەردە ئۆزۈڭنىڭ ئوردىسىنى قۇرساڭ، تېخىمۇ جىق پۇل تۆلىمەمسەن؟ ناتونىڭ قوراللىرىنىڭ 80%ى ئامېرىكىدىن كېلىدۇ. ناتونىڭكى چىقىملىرىنىڭ كۆپىنى ئامېرىكا تۆلەيدۇ. مۇشۇنداق تۇرۇپ سەن ياردەم قىلمىساڭ، سەن ئۆزۈڭ ئوردا قۇرساڭ نېمە بولار؟ شۇنىڭغا بۇلار جەڭنى سىلەر قىلىڭلار. بىز ھەۋۇ دېيىشىپ بېرەيلى بىر چەتتە. مۇشۇنداق كېتەيلى دەيدىغان زېھنىيەتتىكى ئادەملەرمۇ بار. خوش، خوش. شۇنىڭغا لىدەر يوق دېگىنى مۇشۇ. لىدەر دېگەننىڭ بىر ۋەزىيەتنى ئېنىقلىيالايدىغان، ئىدراك قىلالايدىغان ۋە ئۇنىڭ كەلگۈسىنى بىراز بولسىمۇ مۆلچەرلىيەلەيدىغان ئادەملەر دېگەن گەپ. خوش، خوش. شۇنىڭغا ئاشۇ كەلگۈسىنى ئازراق كۆرەلىگەچكە، بۈگۈن نېمە ئىش قىلسام ئاشۇنى قوغداپ قالىمەن، كەلگۈسىنى قوغداپ قالىمەن دېگەن ئادەملەر ئەمدى لىدەر بولار. ئەمدى بۈگۈن دۇنيادا توغرا لىدەر كامچىلىق بار. ئەمما كۈچلۈك ئادەملەر بار. پۇتىندەك، ئەردوغاندەك، نېمە، بۇرۇنقى نېمە، ماۋۇ ترامپتەك، ترامپ. ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭدەك. بۇنداق ئادەملەر بار. ئەمما لىدەر بارمۇ؟ ئەبەق مەن دېگەندەك، ئۇ تېخى ئېنىق بىر شەكىلدە تېخى ئوتتۇرىغا چىقمىدى. بۇنىڭكى مۇھىم بىر سەۋەبى، يېقىنقى مۇشۇ ئون نەچچە يىلدىن بېرى، بولۇپمۇ مۇشۇ ئىنتېرنېتنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن بىرلىكتە، بىر خىل بۇ بۇنى نېمە دەيمىز بۇنى ئۇيغۇرچىدا؟ يەنى ۋاراڭ-چۇرۇڭ قىلىش، خەقلەرنىڭ كۆڭلىنى ئېلىش بىلەن لىدەر بولۇش، يەنى لىدەر ئەمەس-دە، باشلىق بولۇش. بىراز بۇ بەك لۈكچەك مىجەز بولسىمۇ، ئۇنىڭ قوللايدىغان، مەسىلەن، بولۇپمۇ ھازىر ترامپنىڭكى ئامېرىكىدا جىددىي شەكىلدە ئاۋازىنىڭ ھازىر يۇقىرى كۆتۈرۈلۈۋاتقانلىقى. بۇرۇن مىسالغا سايلامدا مۇشۇ دۆلەتنى كىم ئەڭ ياخشى باشقۇرىدۇ دەپ ئەڭ ياخشى ئادەمنى تېپىپ سايلايدۇ. خوش. ھازىر ئەڭ كۆپ ۋارقىراپ جارقىرايدىغان، كۆڭلىمىزنى ئالىدىغان، بىزنىڭ ئىچىمىزدە دېمەكچى بولغان گەپنى دەپ بېرىدىغان ئادەمنى سايلايدۇ. شۇنىڭغا بۇنداق بىر ئەھۋال ماۋۇ ئىنتېرنېت بىلەن بىرلىكتە ھەممە ئادەم گەپ قىلالايدىغان ھالەتتە. بۇرۇن ھەممە ئادەم گەپ قىلالماتتى، چۈنكى گەپ قىلىدىغان ئادەملەر گەپ قىلاتتى. سەن گەپ قىلساڭمۇ گېزىتتە، تېلېۋىزىيوندا سېنىڭ گېپىڭنىمۇ گەپ قىلمايتتى. ھازىر سوتسىيال مېدىيادا ھەممە ئادەم گەپ قىلالايدىغان بىر خىل نېمە، پوپۇلىزم بىر ئېقىمنىڭكى نېمىسى بىلەن، ياردىمى بىلەن ھەممە ئادەم سۆزلەيدىغان، ھەممە ئادەم قاقشايدىغان، ھەممە ئادەم ئېسىل گەپ قىلىدىغان، ھەممە ئادەم خىلمۇ خىل گەپ قىلىدىغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالدى. شۇنىڭغا بۇنداق بىر ئەھۋالدا لىدەرنىڭ چىقىشى قىيىن. ئاشۇنداق پوپۇلىست ئادەملەر تېخىمۇ ھېلىقى رىغبەت كۆرىدىغان بىر دەۋر. ھەم بۇ دەۋر خاتا يادا توغرا دېمەيمەن، چۈنكى بىر تارىخنىڭكى ئېقىشىدا ھەر خىل ئەھۋاللار بولىدۇ. بۇ دەۋرنىڭكى ئەھۋالى مۇشۇ. شۇنىڭغا بۇ پوپۇلىست چۈشەنچىدە بولغان لىدەرلەر مەسىلىنى ھەل قىلغان چاغدا لىدەرلەردەك چوڭقۇر ئويلاپ، ئۇ يىراقلارنى ئويلاپ قىلالمايدۇ. قىلالمىغاچقا، ئەبەي مەن دېگەندەك جاھاننىڭكى ۋىنتلىرى ھەممىسى تۆكۈلۈۋاتىدۇ ھازىر. بۇ جاھاننىڭكى سۆكۈلۈشىنىڭكى باشلىنىشى بولۇۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا مۇشۇ ئەھۋالنى كۆرگەن پۇتىن ئۇنىڭ ئۈچۈن كونا توپراقلىرىنى تارتىۋالىمەن، ئېلىۋالىمەن دەپ مۇشۇ پۇرسەتنى قوللىنىۋاتىدۇ. ئەمدى پۇتىن بىراز ئەقىللىق ئادەم ئەمدى. بۇ 2000-يىلدا بىر سايلام بولغان، 3-ئايدا. يېلسىن باشقۇرالمىدىغۇ، پۇتىنگە ئۆتكۈزۈپ بەردى. 1-ئايدا. پۇتىن ئانىڭدىن كېيىن بىر سايلام بىلەن ئۆزىنى ھېلىقى مۇقىملاشتۇرۇش ئۈچۈن بىر سايلام قىلدى. سايلامدىن كېيىن مۇشۇ بىرىنچى پېترو چار بارغۇ، بىرىنچى پادىشاھ چارنىڭكى ھەيكەل ئاستىدا شۇ گەپنى دېدى. رۇس خەلقى، ماڭا 20 يىل بېرىڭلار، مەن سىلەرگە قۇدرەتلىك بىر رۇسىيە بېرىمەن دېگەن. 2000-يىلدا دەپ قويغان گەپ. يەنى پۇتىننىڭ مۇشۇنداق بىر چۈشەنچىسى بار، مۇشۇنىڭغا تەييارلىق قىلىپ بۈگۈنگىچە كەلگەن بىر ئەھۋال بار. شۇنىڭغا ئەقىللىق ئادەم دېگىنىمۇ مۇشۇ ئەمدى. خوش. دوكتور، ئەمدى مۇشۇ ئۇكرائىنا پىرېزىدېنتى مۇشۇ ۋلادىمىر زېلېنسكىي 40 مىليونلۇق بىر نوپۇسلۇق دۆلەتنىڭ رەئىسىنىڭكى ئەمدى تۈنۈگۈندىن بۇيان مۇشۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىسىدە ئۆزىنىڭ ئۆيىدىمۇ، ئۆيدەك بىر يەردە پۈتۈن دۇنياغا نىدا قىلىپ، بۇ ياۋروپاغا ھەممىسىگە بۇ قۇرۇق گەپ قىلماي، رەسمىي ئەمەلىي شەكىلدە بىزگە ياردەم بېرىڭلار دەپ، بۇ باياناتنى ئەمدى ئېلان قىلدى ئەمدى. ۋە شۇ گېپىنىڭ ئىچىدە ناھايىتى مۇھىم بىر گەپ بار. بۈگۈن بىزنىڭ بېشىمىزغا بۇ بومبىلار يېغىۋاتىدۇ، بۇ نەرسىلەر. مۇشۇنىڭغا قاراپ تۇرساڭلار، ئەتىگۈن سىلەرنىڭ ئىشىكىڭلارنى چېكىدۇ بۇ. ئەتە سىلەرنىڭ ئىشىكىڭلارنى چېكىدۇ. بىزگە بۇنداق، بىزنى ياردەمسىز قويماڭلار دەپ دېدى ئەمدى. بۇ سۆزدىن نېمىنى، پۇتىننىڭ ئابايسىز پروگراممىنىڭ بېشىدا دېگەندەك، ئەگەردە بۇ جىددىي بىر شەكىلدە رۇسىيە كەينىگە چېكىندۈرۈلمىسە، كەلگۈسىدە مۇشۇ بۇ زېلېنسكىي دېگەندەك ياۋروپانىڭ ئىشىكىنىمۇ چېكىش ئېھتىماللىقى ئىنتايىن زورمۇ يەنى؟ بۇ پۇتىننىڭكى بەزى ۋاقىتلاردا دېگەن گېپى ۋە ئەبەي مەنمۇ تولا نېمە قىلدىم، دېدىم. بۇ نۇتۇقى بارغۇ، 21-چىسلادىكى نۇتۇقتا تارىخىي جەھەتتىكى گەپنى جىقراق دېدى. چۈنكى سىياسىيونلار تارىخ جەھەتتىكى گەپنى جىق دېمەيدۇ. خوش. بىر ئىككى ئېغىز دەپ ئۆتۈپ كېتىدۇ. بۇ ئۇزۇن ئۇزۇن ئاڭلاتتى. ئاڭلىتىشنىڭكى سەۋەبى ئۇكرائىنا چارلىق رۇسىيەنىڭكى يېرى. سوۋېتلارنى تىللاپ، لېنىننى، ستالىننى تىللاپ چۈشتى. دېمەككى، بۇ چارلىق رۇسىيەنىڭ ئىمپېرىيال بىر چۈشەنچىسىنىڭ بارلىقىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. خوش. ئىمپېرىياللا بولىدىغان بولسا، سىرتقا يېيىلىدۇ دېگەن گەپ. يېيىلىدۇ دېگەن گەپ. بۇ بىر. ئىككىنچىسى، رۇسىيەنىڭكى بىر خەۋپسىزلىك ئېڭىدا ياكى بۇ ستراتېگىيە مەدەنىيىتىندە مۇنداق بىر نەرسە بار. رۇسىيە ئۆز ۋاقتىدا مۇشۇ ئىستانبۇلنىڭكى ئوسمانلى تەرەپتىن ئېلىنغاندىن كېيىن، مۇشۇ شەرقىي رومانىڭكى سۇلالىلىرىنىڭكى بىر قىسىم ئادەملەر رۇسىيەگە قېچىپ بارغان. رۇسىيەگە قېچىپ بارغاندىن كېيىن رۇسلار ئۇ ۋاقتىدا تېخى يېڭى ماۋۇ ئالتۇن ئوردىدىن قۇتۇلۇپ، تېخى موسكۋا كىنەزلىكى بىلەن بىر ھاكىمىيەت قۇرغان ۋاقىتلار. بۇلار ئۇنىڭدىن كېيىن ئۆزىنى ئۈچىنچى ئىمپېرىيە دەپ ئېلان قىلغان. ئاشۇ رۇسلار تېخى كۈچلۈك ئەمەستى. موسكۋا مەركەزلىك بىر كەڭ بىر رايونتى. بۈگۈنكى رۇسىيەدەك ئەمەس، يەنى بۈگۈنكى رۇسىيەنىڭ ئوندا بىرى بەلكى. شۇ ۋاقتىدىلا ئۆزىنى ئىمپېرىيە دەپ كۆرگەن. بىرىنچى ئىمپېرىيە روما، ئىككىنچى ئىمپېرىيە شەرقىي روما، ئۈچىنچى ئىمپېرىيە مۇشۇ چارلىق رۇسىيە. يەنى تارىختىن بېرى ئۆزىنى ئىمپېرىيە دەپ كۆرىدۇ. شۇنىڭغا ھېلىقى يېيىلىپ ماڭىدۇ بۇلار. خوش. تېخىمۇ كۈچلۈك بولۇش ئۈچۈن خەقنىڭ زېمىنىغا كىرىش لازىم. خەقنىڭ زېمىنىغا كىرگەنسېرى زېمىنى كېڭەيگەن گەپ. كېڭەيگەنسېرى چېگرا كېڭەيگەن گەپ. چېگرانىڭ خەۋپسىزلىكىنى قوغداش ئۈچۈن تېخىمۇ كېڭىيىش لازىم. كېڭەيگەنسېرى چېگرا خەۋپسىزلىكنىڭكى خەتەرلىكى كۈچلىنىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئاشۇ يولغا كىرىپ قالغاندىن كېيىن، كېڭەيسە، چېگرا خەۋپسىزلىكى كۈچلىنىدۇ. چېگرا خەۋپسىزلىكىنى قوغداش ئۈچۈن تېخىمۇ كېڭىيىش لازىم. بۇ كېڭەيگەنسېرى بۇ خىل ئەنسىرەشلەر تېخىمۇ كۈچلۈك بولىدۇ. بۇ زېھنىيىتىندە بولغاچقا، سىياسىي مەدەنىيىتىدە بولغاچقا بۇ چۈشەنچە، ھەتتا قوراللىرىغىمۇ ئايان بولدى-دە. شۇنىڭغا رۇسىيەنىڭكى قوراللىرىغا قارايدىغان بولساڭلار، ھەممىسى ئۇزۇن مەساپىلىك قوراللار. يەنى قىتئەلەر ئارىسى روكەت بار، ئۇنىڭ قىتئەلەر ئارىسى روكەتنىڭكى بېشىغا ھېلىقى يادرو بومبىلارنى تاقالايدۇ. نورتون بومبا، ھىدروجېن بومبا، نېمە، ئاتوم بومبا دېگەندەكچۇ. ئاشۇ بەك كەڭ بولغاچقا، ھېلىقى يىراق مەساپىنى ئۇرالايدىغان قوراللارنى ئىشلەپ چىقاردى. ئاشۇ زېھنىيەت بولغاچقا، ئاشۇنداق ئىشلەپ چىقىرىدۇ. بۇ بىر، بۇ ئىككىنچى. ئۈچىنچىسى بولسا مۇشۇ ئۆز ۋاقتىدا 1950تە ماۋۇ نېمە، ئامېرىكىنىڭ رۇسىيەگە ئەۋەتكەن ماۋۇ كونسۇلدا ئىشلەيدىغان بىر دىپلومات بار. جورج كېننان دەيدىغان ئادەم. بۇ ئادەم ئامېرىكىنىڭكى رۇسىيە سىياسىتىنى بەلگىلەش ئۈچۈن ئاشۇ رۇسىيەدە تۇرۇپ بۇلارنى بىر دوكلات قىلىپ يازغان. ئۇ دوكلاتتا ھازىرقى مەن دېگەندەك رۇسىيەنىڭكى كېڭەيمىچىلىك ئىدىيەسى بار. ئىككىنچىسى، كوممۇنىزمنىڭكى مۇشۇنداق كېڭەيمىچى بىر ئالاھىدىلىكى بار. شۇنىڭغا بۇ كېڭىيىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن چوقۇم مۇشۇ رۇسىيەنى مۇھاسىرىگە ئېلىش لازىم دېگەچكە، سوغۇق جەڭ بويىچە مۇشۇ جورج كېنناننىڭكى ئىدىيەسى بىلەن بولدى بۇ. ئاشۇ ھېلىقى يېيىلىشىنى. مىسالغا، ھازىر مەن بۇ كېڭەيمىچىنى ھېلىقى ئارقا پىلانىنى چۈشەندۈردۈم. مەنچە زېلېنسكىيمۇ بۇنى بىلىدۇ. مۇشۇنى بىلىپ دەۋاتىدۇ دەپ چۈشىنىمەن. يەنى بىزلا قالمايمىز، بىزنى ئۆزىگە قېتىۋالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سىلەرنىمۇ قېتىشقا تىرىشىدۇ دەپ. ئۇ سەۋەبتىن بۇنى دەۋاتقان بولسا كېرەك دەيمەن. بۇ بىر زېلېنسكىينىڭكى بىر سىياسىي جەھەتتىكى بىر ئويۇن. يەنە بىرسى پسىخولوگىيە جەھەتتە. يەنى مەن يوقالسام، سىلەرمۇ راھەت بولالمايسىلەر. شۇنىڭغا مەن يوقالمىسام، سىلەر راھەت بولالايسىلەر، ماڭا ياردەم قىلىڭلار دېگەن ئۇلارنى قايىل قىلىش جەھەتتە بىر پسىخولوگىيە بېسىم ئىشلىتىشمۇ بولۇشى مۇمكىن. ئەمما ئۇنىڭ دېگەن گېپى، ھېلىقى مەن دېگەن ئۆتمۈشتىكى، تارىختىكى ئۇ ھەقىقەتلەر بىلەن ھازىرقى ئەھۋالنى بىرلەشتۈرۈپ چۈشەنگەن ۋاقتىدا زېلېنسكىينىڭ گېپىمۇ خاتا ئەمەس ئەمدى. ئۇنىڭ توغرا تەرىپىمۇ بار ئەمدى. خوش. خوش. دوكتور، ئەمدى مۇشۇ يەردە مۇشۇ يەنە بەزى ئانالىزچىلار، مۇشۇ بىز دۇنيادا ئىنسانلار كۆرۈۋاتقان بۇ ئاخباراتتىكى، خەۋەرلەردىكى بۇ مەنزىرىنىڭكى تامامەن، يەنى ئىنسانلارنى قايمۇقتۇرۇش ئۈچۈنلا بولۇۋاتقانلىقى، مەسىلەن، بۇ بۈگۈن ئامېرىكىنىڭكى مەيلى قانداق، مەسىلەن، بۇ بايدېننىڭ، مەسىلەن، بىراز ھېلىقى ترامپتەك ناھايىتى كەسكىن بىر نەرسە قىلالمىغان بولسىمۇ، ئەمەلىيەتتە بۈگۈن ئامېرىكىنىڭ يەنىلا دۇنيادا ئەڭ بىرىنچى كۈچ ئىكەنلىكى، مەسىلەن، ئامېرىكا، بۇ رۇسىيەنىڭكى يىللاردىن بۇيان سۈرىيەدەك بىر يەردە بۇنچىۋالا ئەركىن ھەرىكەت قىلىشىغىمۇ، ئەمەلىيەتتە ئەسلىدە ئامېرىكىنىڭ رۇخسىتىسىز رۇسىيەمۇ ھېچقانداق ئىشنى قىلالمايدۇ. ئامېرىكىنىڭ يېشىل چىراغ يېقىشى بىلەن قىلىۋاتىدۇ. بۇ يەردىكى ھەممە ئىشلارمۇ ئاخباراتتا، ۋاي، ئانداق قىلىمىز دەپ ئىنسانلارنىڭ ئالدىدا دەپ قويغان بىلەن، ئەمەلىيەتتە بۇ ئارقا، پەردىنىڭ ئارقىسىدا ئىشلار باشقا. ھەممىسى بىرلىشىپ تۇرۇپ پىلان بىلەن قىلىۋاتقان ئىشلار دەيدىغان ئانالىزلارغا قانداق قارايسىز؟ مەنچە بەك توغرا ئەمەس دەپ ئويلايمەن. چۈنكى ئامېرىكا مۇشۇ ئافغانىستان ۋە ئىراق ئۇرۇشىدىن كېيىنلا مۇشۇ يەر شارىنى تەسىر يەتكۈزەلەيدىغان كۈچى ئاجىزلىدى. ئامېرىكا دۇنيانىڭ بىرىنچى كۈچ، توغرا. ئەمما يەر شارىنىڭ ھەممە يېرىنى تەسىر يەتكۈزەلەيدىغان كۈچ ئامېرىكىدىن. ئۇ كۈچىنى ئاستا-ئاستا يىتىرىپ قويۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككى جەڭنى قىلغاندىن كېيىن ئىقتىساد جەھەتتىن، ئىناۋەت جەھەتتىن، ئوبراز جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن ھەممىسىندە بىر چېكىنىش بولدى. خوش. بىر زىيان تارتتى. 3 تىرىليون دوللار خەجلەپ، بۇ 3 تىرىليون دوللارنىڭكى تەرەققىياتىغا خەجلىگەن بولسا، باشقا بىر نېمىلەر بولاتتى-دە. بىرسى بۇ ئامېرىكىنىڭكى ئاجىزلىشىشى، يەر شارى كۈچىنىڭ ئاجىزلىشىشى. ئىككىنچىسى خىتايدەك ھىندىستان، رۇسىيە، بىرازىلىيە دېگەندەك بەزى دۆلەتلەر يۈكسەلدى. ئوتتۇرىلىقتا بىر كۈچ بولغان بولسا، يېڭى يۈكسەلگەن كۈچلەر ئاشۇ ئوتتۇرىلىقتىكى كۈچنىڭ بەزىلىرىنى ئۆزىگە تارتىۋالىدۇ. تارتىۋالغاندىن كېيىن ئامېرىكىنىڭ قولىدا ئاجىزلايدۇ. يەنى بۇ كۈچ تەڭپۇڭلۇق جەھەتتىن دەۋاتىمەن. شۇنىڭغا ئامېرىكىنىڭكى بۇ يېڭى يۈكسەلگەن كۈچلەرگە تاقابىل تۇرۇش جەھەتتە ئاجىز قېلىشى ۋە بۇنىڭ ياراتقان بىر نەتىجە بار. ئەڭ باشتا دېدىم، خەلقئارا تۈزۈم ۋە خەلقئارا سىستېمىنىڭ بۇزۇلۇشى. بۇ بۇزۇلۇش پۇتىنگە پۇرسەت يارىتىپ بېرىدۇ. خوش. چۈنكى مەن قىلسام، سەن مېنى بىر نېمە قىلالمايسەن، سەن بۇرۇنقى ئامېرىكا ئەمەس دەيدىغانچۇ. ئۇنىڭدىن باشقا خىتايدەك دۆلەت بار يېنىمدا، مەن قورقمايمەن دەپ ئۇنىمۇ قىلالايدىغان. يەنى پۇرسەت شۇنىڭغا ئىشتىرىپ ماڭدى. شۇنىڭغا بۇ ئەھۋال بولۇۋاتىدۇ. ئەگەردە بۇ ئىككىسى كېلىشىپ، ئويۇن ئوينايلى، ئۇ بۇ دەپلا قالسا، ئەمدى ئامېرىكانىڭكى ئوبرازى تېخىمۇ بۇزۇلىدۇ. خوش. ۋە تارىختا تېخىمۇ يامان يېزىلىدۇ. تارىخچىلار ھەممە نېمىنى تېپىپ چىقىدۇ بەرىبىر ئۇنى. ئەڭ مۇھىمى بولغان، ئامېرىكىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى قۇرۇپ چىققان خەلقئارا تۈزۈم، خەلقئارا سىستېم رۇسىيە تەرەپتىن بۇزغاچقا، ئامېرىكا بۇنى قوبۇل قىلالمايدۇ. يەنى رۇسىيەنىڭ بۇنداق ئوينىشىنى خالىمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭكى ئىچىدە مۇنداق بىر ئويۇن بار دېيىشمۇ بىراز قىيىن. خوش، خوش. ئەگەر خىتاي ۋىرۇسىنىڭ پۈتۈن دۇنيا خەلقىگە زىيان بېرەيلى دەپ خىتاي مۇشۇنداق بىر ئويۇن ئوينىدى دېسە، جىق ئادەم ئىشەنمەيدۇ بۇنىڭغا. ھالبۇكى، خىتايدىن پەيدا بولدى، دۇنياغا يېيىلدى، نەچچە مىليون ئىنسانلار بۇ نېمىگە ئۇچرىدى، بۇ كېسەلگە. شۇنداق خىتايدا تۈزۈكرەك كېسەللەر يوق، پۈتۈن دۇنيادا بار. بۇنىڭغىمۇ بىر نېمە دېيىش لازىم-دە ئەمدى. خوش، بۇ ئەسلىدە سۇيىقەست نەزەرىيەسىنىڭكى بىر تەركىبى، بۇنداق دېيىشچۇ. مەنچە ئۇ نېمىلەر، بۇ رۇسلار، ئامېرىكىلىقلار، ئۇ بۇ ئۆزئارا ئويۇن ئويناپ، غەربلىكلەر ئۆزئارا ئويۇن. ئۇنداق بولسا خىتايغا قارشى ئويۇن ئوينىساڭلار ماڭىدۇ بىرلىكتە. ئۇنىمۇ قىلىدىغان ئادەملەر يوق. خوش. ئەسلىدە بۇ بىر رېئال مەسىلە. يەنى راست مەسىلە. راست مەسىلىگە راست چۈشەنچە بىلەن، راست ئىدىيە بىلەن قىلىش لازىم. ئەگەردە بىز باشتىلا بۇ بىر ئويۇنكەن دېسەك، ئۇنداقتا بۇ بىر خىيالكەن، بىر ئويۇنكەن، بولدىلا دېسەك، ئۇ ۋاقتىدا بۇ ئىشلار باشقا بىر تەرەپكە ماڭىدۇ. ئەتىگۈن بۇزۇلۇپ كەتكەن دۇنيا بىزگىمۇ زىيان كېلىدۇ. مىسالىغا دەيلى، دۇنيانىڭ تۈزۈمى، سىستېما بۇزۇلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ پاسپورت بىلەن ھەر قانداق دۆلەتكە بېرىشمۇ ئۇنداق بۇرۇنقىدەك ئاسان توختىمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كۆچمەنلەر ئامېرىكىغا كۆچۈپ بارايلى، ئەنگلىيەگە كۆچۈپ بارايلى دېگەن نەرسىمۇ قىيىن بولىدۇ، چۈنكى توختىتىۋېتىدۇ. خوش. يەنى نۇرغۇن مۇشۇ بىزنىڭكى ھەرىكىتىمىزنى، ئەركىنلىكىمىزنى، ساياھەت، ئۆز ئەركىنلىكىمىزنى توسايدىغان نۇرغۇن تەدبىرلەر ئېلىنىدۇ. ئۇ تۈزۈملەر بۇزۇلۇپ كەتسىچۇ. شۇنىڭغا تۈزۈم، يېڭى تۈزۈم چىقىپ بولغۇچە، كونا تۈزۈم يىقىلىپ مېڭىۋاتقان بۇ جەرياندا دۇنيا نۇرغۇن جاپالارنى تارتىدۇ، دۇنيا خەلقى. بۇ يەردە ئىقتىساد چاتاق چىقىدۇ. تەرەققىياتقا چاتاق بېرىدۇ. ئىشلەپچىقارغان مالغا بازار تېپىش مەسىلىسى چاتاق چىقىدۇ. ھەممىمىزنىڭ مائاشى ئەرزانلىشىپ كېتىدۇ، ھېلىقى پاھالىلىشىپ كېتىدۇ پۇلچۇ. نەرخ قىممەتلىشىپ كېتىدۇ، يەنى يەيدىغان، ئىچىدىغان، كىيىدىغان نەرسىلەر. يەنى بۇنداق ئەھۋاللار يۈز بېرىدىغان مۇنداق بىر خەتەرلىك ئەھۋاللارمۇ پەيدا بولىدۇ. شۇنىڭغا بۇنى بىر ئويۇن، ئۇ بۇ دېگىلى بولمايدۇ. چۈنكى بۇندىن ئەۋۋەلكى بىرىنچى دۇنيا ئۇرۇشى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، ئاسىيادىكى ئۇرۇشى، ژاپونىيە، خىتاي، ژاپونىيە، ئاسىيا دۆلەتلەر بىلەن بولغان جەڭلەردە ھازىرقى مەن دېگەن پالاكەتلەرنى كۆردۇق. يەنى تارىختا كۆرۈۋاتىمىز ئەمدى. شۇنىڭغا بۇ مەسىلىگە جىددىي قاراش لازىم. يەنى ئۇنى بىر ئويۇن، بىر سۇيىقەست نەزەرىيەسىگە باغلاپ چۈشەندۈرۈش مەنچە بىراز مەسئۇلىيەتسىزدەك تۇرىدۇ. خوش، خوش. دوكتور، ئەمدى بىر قانچە قېتىم سۆھبىتىمىزنىڭ مۇشۇ بېشىدىن باشلاپ تىلغا ئالدىڭىز. ئەلۋەتتە، بۇندىن بۇرۇنمۇ نەچچە پروگراممىلاردا دېگەنتۇق ئەمدى بۇ ئامېرىكا قۇرۇپ چىققان بۇ دۇنيا سىستېمىسى، خەلقئارا سىستېمىنىڭكى ئاجىزلىشىۋاتقانلىقى، دۇنيانىڭ نۇرغۇن مەسىلىلىرىنى جىددىي بىر شەكىلدە ھەل قىلىشقا كۈچى يەتمەيۋاتقانلىقى مەسىلىلىرىنى جىق تىلغا ئېلىۋاتىمىز ئەمدى. خىتاينىڭ بەلكى مۇشۇ قېتىمقى نېمىدىن ئەمدى تۈنۈگۈنكى مۇشۇ بولۇپمۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى تىلغا ئېلىپ قالغان مۇخبىردىن بۇ قەدەر راھەتسىز بولۇشى، بىئارام بولۇشى، بەلكى ئەڭ كۆپ مۇشۇنىڭدىن بىئارام بولغان بولۇشى مۇمكىن. ئاباي، سىز پروگراممىنىڭ بېشىدىمۇ دېدىڭىز، ئەگەر بۇ سىستېم بۇزۇلسا، مەسىلەن، ئەتىگۈن چىقىپ باشقا بىر كۈچلۈك دۆلەت، مەسىلەن، پالانى مۇستەقىل بولسۇن دەپلا دېيىشى مۇمكىن بۇ سىستېم چاتاقچىسى دەپ. بەلكىم خىتاي مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى ئەڭ كۆپ تىلغا ئېلىنىۋاتقان بۈگۈنكى كۈندە ئۆزىگىمۇ ئەتىگۈن مۇنداق تەسىر بېرىشىدىن ئەندىشە قىلىشى مۇمكىن، شۇڭا بەكرەك بىئارام بولغان بولۇشى مۇمكىن دەپمۇ قارايمەن ئەمدى. يەنە بىر تەرەپتىن، مەسىلەنگە، بۇ قېتىم كۈچلۈك بىر شەكىلدە جاۋاب قايتۇرۇلمىغان تەقدىردە رۇسىيەنىڭكى بۇ قىلمىشىغا نەتىجە قانداق بولىدۇ دەپ قارايسىز، مەسىلەن، بۇ مەسىلىگە؟ بۇنىڭ ئېھتىمالى، ئەبەلمۇ مەن بىراز دېدىم، بۇنىڭ ئېھتىمالى يا كۈچلۈك بىر ئىنكاس بەرگەچكە غەربلىكلەر قازانغان بولىدۇ، ياكى كۈچلۈك بىر ئىنكاس بېرەلمەي، ئامبارگولار ئىشقا يارىماي، رۇس ئۇتۇۋالسا، ئۇ ۋاقتىدا رۇس سورايدۇ ئەمدى. خوش. مۇنداق بىر ئەھۋال بار. ھەر ئىككى بۇنداق ئەھۋاللار، ئەبەي دېدىم، خىتايغا ياقمايدۇ دېدىم. چۈنكى خىتاينىڭ پىلانىندا، ئىستراتېگىيە پىلانىندا 2049-يىلدا جاھاننى سورايدىغان يىلى ئەمدى. نېمە، چېكى ئەشەدە. شۇنىڭغا بۇ 2049غىچە خىتاينىڭكى تەرەققىياتىگە، بولۇپمۇ مۇشۇ يىپەك يولىنىڭكى تەرەققىياتى، سانائىي ۋە تېخنولوگىيە جەھەتتىن دۇنيانىڭكى ئەڭ چوڭ دەۋلەت بولۇشى، دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىقتىسادىي دەۋلەت بولۇشى دېگەندەك، مۇشۇ پەللىگە ئېرىشىش ئۈچۈن بىر جەريانغا ئېھتىياج بار، بىر ۋاقىتقا ئېھتىياج بار. بۇ ۋاقىتنىڭ ئىچىدە ئامېرىكانىڭ باشچىلىقىدىكى غەربلىكلەر جاھاننى سوراپ كېتىشنىمۇ خالىمايدۇ. رۇسىيەنىڭكىمۇ جاھاننى سوراپ كېتىشنىمۇ خالىمايدۇ. خوش. شۇنىڭغا بۇ جەڭنىڭ چاققان تۈگىشى خىتايمۇ خالايدۇ. ئەمما ئەڭ خالايدىغان نەرسە، بۇلارنىڭكى غەرب بىلەن ماۋۇ رۇسلارنىڭ ئارىسىدىكى جېدەل بەك چوڭ جېدەل ئەمەس، ئەمما يوقاپ كېتىدىغان جېدەل ئەمەس، ئورتا ھالدىكى بىر جېدەل بىلەن داۋام قىلىشىنى خالايدۇ ئەمدى. خوش. چۈنكى ئۇ ئىككىسى جېدەللەشسە، ئۇلار بىر-بىرسىنىڭ ئېنېرگىيەسىنى مۇشۇ جېدەل بىلەن تۈگىتىدۇ. ئۇ ۋاقىتتا خىتاي ئۇنىڭدىن كېيىن كۈچلىنىپ چىقالايدۇ. شۇنىڭغا بۇ يەردە ئامېرىكا ئەگەردە بۇ رۇسىيەگە تاقابىل تۇرالمىغان تەقدىردە، خىتاي دەرھال مۇشۇ نېمە، تايۋانغا ھۇجۇم قىلىشى مۇمكىن. ھە، مەن يەنى مۇشۇ رۇسىيە ئېشىتتىم يەنى. خىتايدەك بىر يالماۋۇزنىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىپ، خالىغىنىنى قىلىشىغىمۇ جاسارەت بېرىشى مۇمكىن-دە، خىتايغا. جاسارەت بېرىدۇ، پۇرسەت بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ شەرقىي تۈركىستان، تىبەتتەك رايونلاردا ھېلىقى زۇلۇم سىياسىتىنى، ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى تېخىمۇ ئېغىر ئېلىپ بارالايدۇ. خوش، خوش. شۇنىڭغا بۇ نېمە، تاقابىل تۇرالمىسا پۇتىنگە ياكى ئۇنى چېكىندۈرەلمىسە، خىتاي ئايەردىن پايدىگە ئىشقا باشلايدۇ. خوش. ئامېرىكىنىڭكى ئېنېرگىيىسى، ئامېرىكىنىڭ دىققىتىنى مۇشۇ ئۇكرائىنا مەسىلىسىگە چېكىپ تارتىپ تۇرغان بىر ئەھۋالدا ئامېرىكىنىڭ خىتايغا قارشى سىياسەتلەر ئاجىزلىشىدۇ. خوش. مىسالغا، ھىندى پاسىفىك ئىستراتېگىيىسى ھازىر تېخى ئەمەلىيلىشىشقا تېخى يول ئالغاندىغۇ ئەمدى، تېخى خوش، خوش. تولۇق بولمىدى. ئۇ توختاپ قېلىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بۇ تۆتلۈك دەۋلەتلەرنىڭ ئىتتىپاقى بار ئاسىيا تىنچ ئوكيانۇستا خىتايغا قارشى. بەش كۆز دەيدىغان دەۋلەتلەر بار خىتايغا قارشى تېخنولوگىيە ۋە قالغان ساھەلەردە قارشى چىقىشتا. ۋە ئاسىيا تىنچ ئوكيانۇستا خىتايغا تاقابىل تۇرۇش ئۈچۈن، قارشى چىقىش ئۈچۈن نۇرغۇن بىر پىلانلارنى ئەمەلىيلەشتۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن دېگەندەكچۇ. بۇلار ئەمدى شۇ ئاجىزلىشىپ قالدى، توختاپ قالدى. خىتاي راھەتلىنىدۇ ئەمدى. خوش، خوش. بۇنداق بىر پەيتتە مەن تايۋاننى ئالىمەن دەپ چۈشەنگەن تەقدىردە ئامېرىكا قانچىلىك قىلالايدۇ دەپ بۇنى پەرەز قىلالايدىغان ھالغا كېلىدۇ. يەنى پۇتىن خوش، خوش. قانداق مۇشۇ غەربلىكلارنى بۇنىڭدىنمۇ چوڭ ئىش قىلالمايدۇ دېگەننى پەرەز قىلغاندەك، خىتايمۇ مۇشۇ ئامېرىكىنىڭ تايۋانغا قارشى بىر مۇداھالە قىلالمايدىغاننىمۇ پەرەز قىلالايدىغان ھالغا كېلىدۇ. خوش. ئەگەر تايۋان خىتاينىڭ قولىغا چۈشۈپ قالسا، ئۇ ئۇ ۋاقتىدا ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ئامېرىكا بىر ئويۇن ئوينايمەن ياكى خىتايغا تاقابىل تۇرىمەن، خىتايغا ئىستراتېگىيە بېسىم ئىشلىتىمەن دېگەن ئەھۋال ئۇنىڭدىن كېيىن ئاجىزلايدۇ ۋە قىلىمەن دېسە قىلالمايدىغان ھالغا كېلىپ قالىدۇ. چۈنكى تايۋان ئالغاندىن كېيىن خىتاينىڭكى دېڭىز ساھەلىرى، دېڭىز زېمىنلىرى تېخىمۇ كېڭىيدۇ. بۇرۇن خىتاينىڭ، نېمە، ماۋۇ ئامېرىكىنىڭكى خىتاينىڭكى دېڭىز قىيىلىرىدا، مۇشۇ، نېمە، جەنۇبىي خىتاي دېڭىزلاردا خىتايغا قارشى بىر پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەگەر تايۋان ئېلىنسا، ئامېرىكا بۇنىمۇ قىلالمايدىغان ھالغا كېلىپ قالىدۇ. خوش، خوش. تايۋاننى ئالغاندىن كېيىن ھەم بېلىقچىلىقتا، ماۋۇ، نېمە، نېفىت، تەبىئىي گاز، ئۇ بۇ، يەنى دېڭىز ئاستىدىكى ھەممىسىنى ئالغاندەك، دېڭىز ساھەسىنىڭ كېڭىيىشى بىلەن ئامېرىكىنى خىتاينىڭ ساھەسى، خىتاينىڭكى مۇشۇ چېگراسىدا، دېڭىز چېگراسىنى تېخىمۇ يىراق يەرگە ئىتتىرەلەيدۇ. يەنى ئامېرىكا خىتاينىڭكى دېڭىز چېگرالىرىغا كېلەلمەيدىغان بىر ھالغا كېلىپ قالىدۇ. ئەمدى خىتاي بىلەن جەڭ قىلىمەن دېسە، ئا يەردە رۇس جېدەل چىقىرىۋاتىدۇ. رۇسنى بىر تەرەپ قىلاي دېسە، ئۇنى قىلالمايۋاتىدۇ، ئەمما خىتاي ئاناندىن كېيىن بۇنىڭدىن پۇرسەت بىلىپ، ئاشۇنداق بىر نۇرغۇن خىتايغا پايدىلىق ئەھۋاللارنى يارىتىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا غەربلىكلەر بۇدا قانچىلىك قىلالايدۇ، ئەمدى كۆرىمىز ئەمدى. ھازىر بىر نېمە دېمەك بىراز قىيىن. ئىقتىساد جەھەتتىن، پۇل مۇئامىلىسى جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، نۇرغۇن مۇشۇ پۇل مۇئامىلىسى بىلەن مۇناسىۋەت، بانكىچىلىق، ئۇ بۇلاردىمۇ ئامبارگو ئېلىپ بارىمىز، يولىنى كېسىمىز، ئۇ بۇ دەۋاتىدۇ. بۇنىڭ نەتىجىسى ھەمەن ئوتتۇرىغا چىقمايدۇ ئەمدى. خوش، خوش. ھەمەن چىقىدىغان نەرسە شۇ پاي چەك نېمىسىندىن، يېرىندىن كۆرگىلى بولىدۇ. ئەمما رۇسىيەنىڭ دەۋلەت جەھەتتىن ئۇنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن يەنە بىر مەزگىل قارىماق لازىم، كۆرمەك لازىم. خوش، خوش. كۆرىمىز ئەمدى ئالدىمىزدىكى تەرەققىيات. دوكتور، مۇشۇ يەردە ھازىرغىچە بايدېن بۇ تاللاشلارنىڭ ئارىسىدا قانچىلىغان قېتىم سوئال سورىلىشىغا قارىماستىن، ھازىرغىچە ئەسكىرىي، ھەربىي تاللاشنىڭكى ئۆزىنىڭ كۈن تەرتىپىدە يوقلۇقىنى، بىز ئۇنداق قىلمايمىز، پەقەت ئېمبارگو، ئۇ بۇ دېگەندەك نەرسىلەرنى، جازانى قاتتىق بېرىمىز، رۇسىيەنى ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز دەۋاتىدۇ ئەمدى. بۇ دېگەن گېپىم مەيلى، ئالدىمىزدىكى كۈنلەردىمۇ ئەگەردە بۇ داۋام قىلسا، ئامېرىكا ۋە ناتونىڭكى ئەسكىرىي جەھەتتە بىر ھەرىكەت قىلمايدۇ، بايدېننىڭكى باياناتىغا كۆرە ئەمدى بۇ كۈن تەرتىپكە كەلمەيدۇ دېگەن مەناغا كېلەمدۇ بۇ دىپلوماتىك نېمىدە ئەمدى، مەنىدە؟ بۇنى قانداق قارايسىز ئەمدى؟ سىزچە بۇ ئۆزگىرىشى مۇمكىنمۇ ياكى ئەسكىرىي تاللاش ھېچبىر شەكىلدە بولمامدۇ يەنى؟ ئەسلىندە بۇ جو بايدېن بولسۇن، ناتونىڭكى سېكرېتارى بولسۇن، بۇلار بۇ ئەھۋالدىن خېلى ئەۋۋەل بىز ئارمىيە ئەۋەتمەيمىز دەپ كەلگەن. خوش. يەنى تېخى بۇ ۋەزىيەت تېخى ئوتتۇرىغا چىقماستىن ئەۋۋەل بۇنى دەپ كەلگەن. چۈنكى ئامېرىكىنىڭكى ئەسكەرلەرنىڭكى دېڭىز ئارمىيىسى ۋە ھاۋا ئارمىيىسىنىڭ 60%ىنى ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا يۆتكىدى. ئۆز ۋاقتىدا بۇ كۈچلەر ياۋروپادا ئىدى، سوۋېتلەرگە قارشى. ھازىر خىتايغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئاسىيا تىنچ ئوكيانۇسى تەرەپكە يۆتكىدى. ئامېرىكىنىڭكى ئۆزىدە بىر 20% ھەربىي قالدى. ناتوغا قېتىلىش ئۈچۈن 20% ھەربىي بار. قالغان ھەربىي يوق ئەمدى. يەنى ئۇ ياققا، بۇ ياققا يۆتكەيدىغان ھەربىيسى يوق. تەبىئىي، ئامېرىكا پۈتۈن دۇنياغا قارىغان چاغدا 24 سائەتنىڭ ئىچىدە ھەربىينى دۇنيانىڭ ما تەرەپتىن ئا تەرەپكە يۆتكەلەيدىغان يېگانە دەۋلەت، توغرا. ئەمما بۇ يۆتكەشنىڭكى، نېمە دەيمىز، نەتىجىنى كۆرەلىسە يۆتكەيدۇ-دە، ئەمدى بۇ نەتىجىنى ئالالايمىز دېگەن تەقدىردە ئۇ يۆتكەش مۇمكىن. ئىككىنچىسى، بۇ ناتونىڭكى نىزامنامىسىندە 4-، 5-ماددىلىرىغا قارايدىغان بولساق، ناتوغا ئەزا بولمىغان دەۋلەتلەرنىڭ جەڭلەرگە ئارىلاشماسلىق دېگەن نەرسە بار. ئەمما ناتو ئەزاسى بولۇپ، ئەگەردە مۇشۇنداق ھۇجۇمغا ئۇچراپ قالسا، ناتو ئارىلىشىدۇ دەيدىغان نىزامنامىدە، ماددىلاردا يېزىلغان. شۇنىڭغا ئۇكرائىنا بۇ ناتونىڭ ئەزاسى بولمىغاندىن كېيىن، بۇ جەڭگە ناتو ئەسكەرلەر كىرمەيدۇ دەپ. شۇنداق تۇرۇقلۇقمۇ مۇشۇ شەرقىي ياۋروپا دۆلەتلىرىگە، مىسالغا، پولونىيە دەيمىز، مۇشۇ بۇلغارىستان دەيمىز، لىتۋانىيە، ئېستونىيە دەيمىز، مۇشۇ يەرلەرگە نۇرغۇن ھەربىيلەرنى يەرلەشتۈردى. يەرلەشتۈرگەن بۇ دۆلەتلەر ناتونىڭ ئەزاسى. ئەگەردە رۇسىيە ھازىر مەن دېگەن دۆلەتلەرگە چېكىنىپ قالسا، ئەمدى ناتو ئەمدى ھەربىي بىلەن باشلايدۇ ئەمدى. ئۇ ۋاقتىدا ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى باشلىدىمۇ دېگەن سوئالغا ئەمدى جاۋاب بېرىش بىراز ئاسان بولىدۇ، ئەگەردە راستلا شۇنداق كەڭ كۆلەمدە ئۇرۇش بولسا. تەبىئىيكى، بۇ يەنە بىر جەھەتتە، پسىخولوگىيە جەھەتتە، مۇشۇ ئامېرىكا بولسۇن، ياۋروپا بولسۇن، رۇسلار بىلەن بىر جەڭگە كىرىشنى خالىمايدۇ. بۇ بىر پسىخولوگىيە جەھەتتىكى بىر چۈشەنچە. شۇنىڭغا بۇ ئەۋەلقى مەن دېگەن ناتو نىزامنامىسى، ئامېرىكىنىڭكى ھەربىينىڭ يەتمەسلىكى دېگەنلەر ئەمدى بۇلار ياخشى بىر بانا بولىدۇ ئەمدى رۇسىيەگە قارشى قىلماسلىق ئۈچۈن. مىسالغا، مۇشۇ پۇتىن بۇلتۇر 11-ئايدىن باشلاپلا ھەربىي مانېۋىرلارنى باشلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇكرائىنانىڭ ئەتراپىغا ئەسكەر يىغىپ قىلىشقا باشلىدى. شۇ ۋاقتىدىلا ئامېرىكا ۋە ناتو تەرىپى بىز ھەربىي بىلەن جەڭ قىلمايمىز دېدى. بۇ گەپ ئەمدى مۇشۇ پۇتىن ئۈچۈن ئەمدى ناھايىتى ئېسىل بىر خەۋەر ئەمدى. چۈنكى مەن ئۇكرائىناغا كىرسەم، بۇلار جەڭ قىلمايدىكەن دەپ. يەنى بەلكى پۇتىنمۇ ناھايىتى خۇشال بولۇپ كەتكەندۇر، بۇ نېمە دەپ بۇ گەپنى دەيدۇ، دېمىسىمۇ بولاتتى. خوش. دېگەندىن كېيىن بۇ ئۇچۇرنى ئالىدۇ، شۇنىڭغا قورقماي كىرىۋاتقان گەپ. ئەمدى بۇ ئارىلىقتا بىر گەپلەرمۇ بولغان. مىسالغا، خىتاي ئولىمپىيات ئويۇنىنى داۋام قىلىۋاتاتتى. مۇشۇ ئولىمپىيات تۈگىگىچە سەن جەڭنى باشلىمىساڭ دەپ شى جىنپىڭ پۇتىندىن مۇنداق ھېلىقى نېمە رىجا قىلغانتى دېگەن گەپلەر بارتى. ھەقىقەتەن ما تەرەپ تۈگىدى، ما تەرەپتىن جەڭ باشلىدى مىسالغا. دېمەككى، بۇمۇ بىر تەرەپ بولدى. يەنى ترامپ بولسا ھۇجۇم قىلمايدىغان ئىش بولۇپ قالسىمۇ، ترامپ بولغان بولسا، ئەگەر قىلساڭ تۈپتۈز قىلىۋېتىمەن دېيىشى مۇمكىن. بايدېننىڭ دەل ئەكسىچۇ، دېمىسىمۇ بولىدىغان نەرسە دېدىڭىزغۇ بايدېننى. ترامپ بولغان بولسا، ھېلىقى، ئەگەردە رۇسىيە ھۇجۇم قىلغان ۋاقتىدا ئامېرىكا ھۇجۇم قىلمايدىغان ئىش بولسىمۇ، سۆز جەھەتتىن بولسىمۇ، قورقۇتۇش ئۈچۈن بولغان بولسىمۇ، تۈپتۈز قىلىۋېتىمەن دېيىشى مۇمكىن. ھە، ئويلىشىۋاتىمىز، پىلانلىشىۋاتىمىز دەپلا ئۆتكۈزۈۋەتسىمۇ بولاتتى. ئەمما بالدۇر پۇتىنگە بۇ ئۇچۇر بەرگەنكىن، پۇتىنغا بىر جاسارەت بەرگەن بولدى. يەنى پۇتىنمۇ بۇرۇن دېگەننىڭكى ئىستىخباراتنىڭ ئادىمى. ئاندا ئۇچۇرلارنى ئېلىشنى ياخشى بىلىدۇ. ئۇچۇرنى ئېلىپ قانداق پىلانلاشنىمۇ ياخشى بىلىدىغان ئادەم. شۇنىڭغا ھەر پۇرسەتنى ياخشى، كۆرۈنۈشتە ناھايىتى ياۋايى، ناھايىتى ھېلىقى، نېمە دەيمىز، قارا تۈركلەردەك ئىش قىلىۋاتقاندەك كۆرۈنسىمۇ، ئۇ ناھايىتى ئىنچىكە پىلانلار بىلەن بۇ ئىشنى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى، ئېلىپ بېرىۋاتقانغا ئىشەنسەك بولىدۇ. يەنى پۇتىن بەك دۆت ئادەم ئەمەس، بەك ھېلىقى لۈكچەكتەك كۆرۈنسىمۇ، ئەمما ئىچىدە ئىنچىكە ھېسابلار خېلى كۆپ. خوش. دوكتور، ئەمدى پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كەپ قالدۇق. ئەلۋەتتە، بۇ ئۇرۇش پۈتۈن دۇنيادا بىرىنچى كۈن تەرتىپتە بولغاندەك، تۈركىيەدىمۇ پۈتۈن قاناللاردا كېچە-كۈندۈز بۇ مەسىلىلەرنى مۇنازىرە قىلىۋاتىدۇ، پاراڭلىشىۋاتىدۇ. تۈركىيەگە كۆرسىتىدىغان، يېقىن ۋە ئۇزاق كەلگۈسىدىكى كۆرسىتىدىغان تەسىرلىرى ھەققىدە. مۇشۇ سوئاللارنى تۈگەتكەن بولساق، بۇ ئۇرۇشىمىز تۈركىيەگە ۋە رايونغا كۆرسىتىدىغان پۈتۈن يېقىن ۋە ئۇزاقتىكى تەسىرلىرى بىلەن تۈگەتكەن بولساق. بۇ 1700 يىللاردا چار رۇسلارنىڭكى بىر پادىشاھسى بار، پېترو دەيدىغان. ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭ ۋەسىيەتنامە ئوتتۇرىغا چىقىدۇ. ئۆلۈپ بولغان ئادەمنىڭكى ۋەسىيەتنامە قانداق چىقىدۇ دەپ تالاش-تارتىشمۇ بار. يەنى ۋەسىيەتنامە يالغانمۇ، راستمۇ دەپ. بۇ ۋەسىيەتنامە نېمە دېگەندە، قۇدرەتلىك رۇسىيە بولۇش ئۈچۈن قانداق ئىستراتېگىيەنى ئېلىپ بېرىش. بۇ يەردە ھەم مۇشۇ خىتاينىڭكى مانچۇرىيە تەرىپى بار، ئافغانىستاندىن نېمە، ھىندىستان، ھىندىستاندىن ھىندى ئوكيانۇسىغا كىرىش بار. ئۇنىڭدىن كېيىن ئوسمانلى ۋاقتىدا ئوسمانلىلارنىمۇ يىقىتىپ، مۇشۇ ئىستانبۇل بوغازىغا ئىگە بولۇش بار دېگەندەك. شۇنىڭغا بۇ ئىستراتېگىيىسى چارلىق رۇسىيەدىمۇ مۇشۇنى ئىجرا قىلىشقا تىرىشتى، مۇشۇ ئىستراتېگىيىسىنى. ستالىن رۇسىيەدىمۇ مۇشۇنى ئىجرا قىلىشقا تىرىشتى. ھازىر پۇتىنمۇ بۇنى قىلىشقا باشلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئۇكرائىنا ئەگەردە قولدىن چىقىپ كەتسە، ئەمدى يەنە بىر قەدەم تۈركىيەنىڭكى ئىستانبۇل بوغۇزى. تۈركىيە يا بۇ بوغۇزنى رۇسىيەنىڭ ئىستىگەن شەكلىندە بۇ ئېچىپ بېرىش، ياكى رۇسىيە تاقابىل تۇرۇپ، رۇسىيەگە نېمە، تىرىنىش، نېمە، تىركىشىش لازىم، يەنى قارشى چىقىش لازىم. ئەمما تۈركىيەنىڭ كۈچى بارمۇ قارشى چىقالايدىغان رۇسىيەگە؟ تۈركىيەنى قوللايدىغان دۆلەتلەر بارمۇ؟ بۇ تېخى مۇزاكىرە قىلىنمىدى. 1950لەردىمۇ ستالىن تۈركىيەگىمۇ ناھايىتى چىڭ تەھدىت سېلىپ، مۇشۇ بوغازنى ئالىمەن دېدى. ئۇ ۋاقتىدا ماۋۇ غەربلىكلەرنىڭكى بېسىمى بىلەن ۋە تۈركىيەنىڭمۇ ناتو كىرىشىنىڭكى كويىدا بولغاچقا، ئۇ ۋاقتىدا بولماي قالدى. بولمىسا، تۈركىيەنىڭكى كارس تەرەپتىكى، ھېلىقى شەرق تەرەپتىكى رايونلارنى ھەممىنى تارتىۋالاتتى، ئەرمېنىستانغا قېتىپ بېرەتتى. بوغازنى تارتىۋالاتتى. مەنچە بۇنىڭدىن كېيىن ئەگەردە ئۇكرائىنا كەتكەندىن كېيىن، رۇسىيەنىڭ قولىغا چۈشۈپ بولغاندىن كېيىن، ئەمدى نۆۋەت مۇشۇ تۈركىيەگە كەلدى. بۇ سەۋەبتىن تۈركىيە ئۈچۈن ئۇكرائىنانىڭ مۇستەقىل بولۇشى، گرۇزىيەنىڭ مۇستەقىل بولۇشى، قىرىمنىڭ ئۆز ئالدىغا، يەنى ئۇكرائىنانىڭكى بىر ئاپتونومىيەسى بولسۇن ياكى قانداق بولمىسۇن، رۇسنىڭ قولىدا بولماسلىقىنى تۈركىيە خالايدۇ. شۇنىڭغا رۇس بىلەن يېقىن بولغان ئۇ دەۋرلەردىمۇ مۇشۇ قىرىم مەسىلىسىندە تۈركىيە چىڭ تۇرغان. قىرىمنى بېسىۋالدى، بىز قارشى بېسىۋېلىشقا دەپ. ھازىر ئۇكرائىناغا ھۇجۇم كېيىن، جۇمھۇر رەئىس ئەردوغانمۇ چەت ئەلدە تۇرۇپ بولسىمۇ، بىز قارشى ئۇكرائىناغا كىرىش دەپ. چۈنكى گرۇزىيە، ئۇكرائىنا، قىرىم دېگەن رايونلار رۇسىيە بىلەن تۈركىيەنىڭ ئارىسىندىكى بىر تەمپۇن رايون. خوش. بۇ تەمپۇن رايون يوقاپ كەتسە، رۇسىيە بىلەن تۈركىيە يۈز-يۈزىگە كېلىپ قالىدۇ. بەدەن-بەدەنگە كېلىپ قالىدۇ. ئەمدى بۇنداق بىر پەيتتە، غەربلىكلەرنىڭكى ھازىرقى مۇشۇ سىياسىتى بىلەن تۈركىيە ئەمدى رۇسىيەگە قانچىلىك تاقابىل تۇرالايدۇ؟ شۇنىڭغا تۈركىيەگە بەرگەن سىگنال، زىيان، تەھدىت، مەنچە يوشۇرۇن بىر شەكىلدە خېلى ئېغىر. شۇنىڭغا تۈركىيە دەرھال مۇشۇ غەرب دۆلەت ئامېرىكىلار بىلەن يېڭىدىن ئولتۇرۇپ، مۇشۇ 36-يىلىدا ئىمزالاشقان، بەزى غەرب دۆلەتلەر بىلەن ئىمزالاشقان مۇشۇ ئىستانبۇل بوغازى بىلەن مۇناسىۋەتلىك مونترو كېلىشىمنى قوغداپ قېلىش ئۈچۈن غەربلىكلەرنىڭ قوللىشىنى قولغا چۈشۈرۈشكە تىرىشماق لازىم ھازىردىن باشلاپ. ھەر ئېھتىمالغا قارشى، يەنى نېمە بولسا بولسۇن. چۈنكى پۇتىننىڭكى نىيىتى يامان، كۆرۈۋاتىمىز. ۋە چارلىق رۇسىيەنىڭ ئىستراتېگىيەسىنى ئەمەلىيلەشتۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. دېمەككى، بۇ ئىمپېرىيەلىك بىر ئىدىيە بۇ. شۇنىڭغا تۈركىيە ئۈچۈنمۇ بەك راھەت بولالايدىغان بىر ھالدا ئەمەس. يەنى بەزى تەييارلىقلارنى ھازىردىن باشلاپلا ئىدىيە جەھەتتىن تەييارلىقىنى قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي، تېخنولوگىيە جەھەتتىنمۇ بۇ قەدەملەرنى تېزلەشتۈرۈش لازىم. ئەگەردە بۇ رۇسىيە بىلەن ئېچىشىپ قالغان ۋاقتىدا تۈركىيە ئىقتىساد جەھەتتىن ئاجىز قالماسلىق، تېخنولوگىيە ئىشلەپچىقىرىشتا ئاجىز قالماسلىق، ئىشلەپچىقارغان مالنى ساتىدىغان خەلقئارا بازارلارنى ھازىردىن باشلاپ تېپىپ قويۇش دېگەندەك نۇرغۇن ئىشلار بار دەپ ئويلايمەن. خوش، خوش. كۆپ رەھمەت، ناھايىتى گۈزەل بىر، مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. مۇشۇ يەردە تۈگەتسەك ئۇنداق بولسا. ئاللا سىلەردىنمۇ رازى بولسۇن. رەھمەت سىزگە. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 19-سانىنىڭمۇ ئاخىرىغا كەلدۇق. ئەلۋەتتە، پۈتۈن ناھايىتى گۈزەل، قىسقا، ئىخچام، ناھايىتى مەزمۇنلۇق مەلۇمات بېرىلدى. ئالدىمىزدىكى كۈنلەردە، ئەلۋەتتە، بۇ ۋەزىيەتنىڭ، رۇسىيە، ئۇكرائىنا ۋەزىيىتىنىڭ نەگە بېرىپ توختايدىغانلىقىنى ھەممىمىز بىرلىكتە كۆرىمىز. ئىنشائاللا، خەيرلىك بىر نەتىجە بىلەن ئاخىرلىشار دەپ ئۈمىد قىلىمىز. رەببىم ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.